ٹھیک ہے۔ ہفتہ کھن تھی ڳیا لائیو کائنی سے، اساں آکھیے کیوں نہ اساں اپݨے پیارے دوست دے نال گپ شپ لا ݙیکھوں۔ اڄ لائیو آ ونڄوں۔ ساݙے پیارے دوست سیف خان بلوچ صاحب، او وی ساکوں سپیشل آکھے نے بھئی غفار بھئی اڄ لائیو آؤ۔ اور مجاہد سرائیکی وی سپیشل کال مار تے آکھیس بھئی اڄ لائیو آؤ۔ چلو میں کہ مسئلہ کائنی، انشاءاللہ اڄ لائیو آندے ہیں۔ تے آ ونڄو سارے دوست، کمنٹ کرو۔ ہک ہک کر تے آ ونڄو، اڄ گپ شپ لیندے ہیں۔ ٻئی ڳالھ نہیں تھیندی۔ آ ونڄو مارکو، آ ونڄو، ہک ہک کر تے آ ونڄو۔ گڈ ہو ڳیا، ہک دوست آ ڳئے۔ نیو یوتھ۔ ہائے ٹو بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ برمانی صاحب۔ دلشاد تاں اپݨا بھرا ہے۔ تساں انہیں قرضہ نہیں وتا۔ ماشاءاللہ۔ الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ نیو یوتھ بھائی جان، سلامت رہو۔ الحمدللہ، اساں فٹ ہوں۔ اسد سومرا خان آخری، خیر ہوئی؟ محبتاں اسد خان، کمال محبتاں۔ سلام سنگت، وعلیکم السلام۔ ماجد بھائی، کیا حال ہے؟ ماجد صائم بھائی، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ کمنٹ کریندے ہوسو یار۔ نہیں، میں بمبیانی ہوں۔ ہاں یار، بمبیانی، بالکل، بالکل۔ میݙے رشتہ دار ٻیٹھے نے یار، بمبیانی ڄاݨدے ہوسو، ملیر ہے اپݨا۔ میں اندر آیا وینداں اتھاں، شادی غمی تے اندر آیا وینداں۔ وہ مسات ہے، اچھا، مسات ہے دلشاد برمانی، ماشاءاللہ، ماشاءاللہ۔ گڈ ہو ڳیا۔ واہ واہ تے واہ واہ۔ میݙے پیارے بڑے بھائی جان آ ڳئن، خیر ہوئی، گودا ٹھردے ٻیٹھوں۔ کیا حال ہے رزاق بھائی، ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سا ٹھیک ہے؟ اساں آکھیا اڄ ایویں چس چا ݙیکھوں۔ اڄ تساں کیویں بھل ڳیو لائیو تے؟ لڳدے سٹیٹس میݙا ݙیکھ ہے۔ کمنٹ کریندے ہوسو۔ کون ملیر ہے؟ عارف، عارف بمبیانی ڄاݨدے وے؟ عارف بمبیانی، طارق بمبیانی، مشتاق، اے سارے رشتہ دار ہیں۔ اچھا سئیں، توں آخری ہیں۔ ماجد صائم بھائی، کمال محبتاں، شکریہ، نوازش۔ اے ٻئے ݙوجھے موبائل تے ݙیکھو، تہاݙا کمنٹ میں پڑھدا ٻیٹھاں، یکے دوست دا کمنٹ کیتی ہوسو، میں ول جواب ݙیندا ٻیٹھاں۔ محمد راشد، السلام علیکم۔ وعلیکم السلام راشد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا، ماشاءاللہ، چنڳے بھلے دوست لائیو ݙیہدے ٻیٹھن۔ اوندے بعد الحمدللہ، اللہ پاک دے احسان۔ راشد بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ سلامت رہو۔ ماجد صائم آہدن، ݙیو حال سردیاں دا۔ سردیاں بھائی جان، نہ پچھو حال۔ اے اساں نپے ٻیٹھوں اندروں، ٹھیک ہے نا؟ سردیاں بے حد ہن تے سویرے نال تے کوہیڑ وی ہوندے، دھند وی ہوندی ہے۔ 11 وڄے دھند ونڄ ختم تھیندی ہے۔ ہائے ٹو بھائی جان، ولیج ولاگر۔ کیا حال ہے بھائی جان؟ کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ ولیج ولاگر بھائی جان، ویلکم ہو گیا۔ جی جی، جانتا ہوں، کزن ہے ہمارا۔ اچھا، کزن ہے آپ کا؟ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نیو یوتھ، تہاݙی زندگی دی فل خیر ہووے یار۔ تہاݙیاں ویڈیوز وغیرہ اچھا ہوندین، ٹھیک ہے نا؟ بعض اوقات میں تہاݙیاں ویڈیوز ݙیکھ وینداں، لیکن کمنٹ نہیں کر سڳدا، ٹھیک ہے نا؟ وچوں ہک ݙو دفعہ مطلب کوئی سکول وچ کوئی فنکشن آ، اݙے ویندے پیا ہوئے تے ایویں مطلب رستے وچ کوئی ودے ہوندن بندے ہمسائے، انہاں دی ویڈیو بݨی پئے ہوندن، اچھیاں ویڈیوز ہوندن، میں ݙیہدا رہ وینداں۔ بعض اوقات بندہ کمنٹ کرݨ بھل ہی ویندے۔ اچھا، ملیر دلشاد ہیں۔ ٹھیک فٹ، آپ سناؤ ملیر؟ الحمدللہ، بالکل ٹھیک۔ دنیا ہن تو ملیر دلشاد ہے۔ آپ ہݨ آ ڳئے ہو، ویلکم ہو ڳیا، ویلکم منیر۔ اچھا، دلشاد خان جکھڑ صاحب، تہاݙی فل خیر ہووے۔ ٹھیک جانی، ولیج ولاگر بھائی جان، سلامت رہو۔ آپ کہاں سے ہیں بھائی جان؟ ولیج ولاگر۔ اچھا جی، thanks Khan. New youth تابعدار یار، thanks والی کوئی ڳالھ کائنی۔ تساں اپݨی گینگ دے بندے ہیوے، ٹھیک ہے نا؟ اساں تہاکوں سپورٹ کریسوں اور تساں ساکوں، ٹھیک ہے نا؟ ہاں، اینجھی کوئی ڳالھ کائنی، thanks والی کوئی ڳالھ کائنی۔ اساں آپ یوٹیوبر ہیسے، تساں یوٹیوبر ہیوے۔ تاں ماشاءاللہ اچھی محنت کیتے وے۔ تھوڑے عرصے دے وچ میں ݙٹھے تہاݙا سبسکرائبر چنڳے بھلے تھی ڳئے۔ اور اوندے بعد واچ ٹائم we شاید پورا تھیا ودا ہوسی۔ تے اے مکان بݨدے پئے نویں، تاں اے اڄ گھن آسے۔ اے ونڈو شنڈو تے ایندے نال دروازے وی لاتھن، سب شے، مکان وغیرہ بݨدے پئے۔ اچھا سی۔ لکھدے پئن زہریلا سنیک HD TV۔ جی السلام علیکم بھائی جان، کیسے ہیں؟ الحمدللہ بالکل ٹھیک، زہریلا سنیک HD TV۔ بالکل ٹھیک بھائی جان، وعلیکم السلام ہو گیا۔ آپ سنائیں، ٹھیک ہیں؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک آپ کو خوش رکھے بھائی جان۔ عجب نظارے ہے۔ دوستو، اے ساݙا پیارا دوست ہے عجب نظارے، اے احمد جاوید احمدانی صاحب ہن۔ انہاں دا کل میں خود یوٹیوب چینل بݨائے تے ٻہوں اچھا یوٹیوبر ہے تے اچھا اچھا ویڈیوز ہݨ اپلوڈ کریسی۔ کنٹینٹ جیڑھے ݙسی پئے ہن، ٻہوں اچھے کنٹینٹ ݙسی پئے ہن۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اگر تھی سڳے تے انہیں کوں سپورٹ کرائے، سبسکرائب کر چھوڑائے۔ تے تساں انہیں کوں سپورٹ کریسو، او تہاکوں سپورٹ کریسن۔ اچھا سئیں، ماجد صاحب۔ اور عمر پردیسی کوں کڈھی اومان، کڈھی اومان۔ کہنا بھائی جان، عمر پردیسی کوں تاں کوڑ ماریسی تہاکوں۔ جے ایویں سٹیٹس مٹیٹس لئی پیا ہا، باقی او انہیں دی بھڄائی، مطلب اتھوں کنے عمرے توں آئن، تاں انہیں گھنݨ ڳیا ودا۔ ایویں سٹیٹس لا چھوڑیس بھئی بائے بائے پاکستان، پوزے مریندے تہاکوں پتہ تے ہے۔ اچھا سئیں، شادی کے بغیر کیا سردیاں، ہائے اسد، اسد بالکل صحیح ڳالھ ہے اسد۔ سردیاں گودا انہیں کوں چس ویندن جیڑھے شادی شدہ ہن۔ اچھا سئیں، ولیج ولاگر آہدن، عارف پردیسی فرام جکھڑ امام شاہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، عارف پردیسی بھائی جان، میرا پیارا دوست۔ کیا حال ہے عارف بھائی، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ سلامت رہو۔ ݙیو حال، چھٹی تے ول آئے وے کائنا؟ انج ویلے سعودی عرب بھی ویجاں۔ تابعدار، کوئی مسئلہ نہیں ہے خان، کمنٹ کے۔ تابعدار، تابعدار نیو یوتھ بھائی جان۔ شاید انصر ناں ہے نا تہاݙا؟ انصر بھائی سلامت رہو۔ ہݨ میرے کوں یاد ہے، ٹھیک ہے نا، کیونکہ ویڈیوز وغیرہ ݙیہدا رہوے نا تو ول یاد آ ڳئے۔ ذہن تے میں سٹکا مارے سی، میں سمجھا۔ اچھا سئیں ملیر، تیری فل خیر ہوئے۔ سئیں کمال محبتاں ملیر، ملیر دلشاد خان جکھڑ صاحب، تیری فل خیر ہوئے، محبتاں۔ 3800 سبسکرائبر ہیں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ بہترین یار، ایویں محنت کیتی ہو، ٹاپ 10 اچ کیا، ٹاپ لیول تے ویسو انشاءاللہ بہت جلد۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن۔ ہوندی سب شے محنت دے نال ہے، اللہ پاک تہاکوں کامیاب کرے۔ ساݙیاں دعائیں تہاݙے نال ہن۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم، میرے پیارے بھائی جان۔ عبدالشکور تھہیم، وعلیکم السلام بھائی جان، کیا حال ہے؟ شکور بھائی ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ݙیسو حال، کیویں گزردی پئی زندگی؟ کم شم دے حالات ہی ݙسو کیویں ہن؟ کم لڳے پئن کائنا، کیدا کم کریندے وے؟ اچھا سئیں، عبدالشکور تھہیم آہدے، عبدالرزاق کیسے ہو؟ الحمدللہ، اللہ پاک دے احسان، بالکل ٹھیک۔ تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ عبدالرزاق تے گودا لائیو ݙیہدا ٻیٹھا، لیکن ہݨ پتہ ݙیہدا ٻیٹھے یا کائنا، اے پتہ کائنی۔ ٹھیک ہے نا، لیکن میں عبدالغفار حاضر ٻیٹھاں لائیو تے۔ تابعدار۔ جی جی انصر، ݙیکھ گھنو انصر بھائی۔ ساݙیاں محبتاں ݙیکھو، محبتاں چیک کرو، ناں وی یاد آ ڳئے۔ ٻیا انصر بھائی ٹھیک ہو، فٹ ہو؟ یوٹیوب the idea تہاکوں کݙاں آیا؟ ݙسایا بھلا ہے۔ کوئی آئیڈیا تہاکوں پہلے کنے شوق ہا یا مطلب کوئی آکھیا نے بھئی یوٹیوب چینل بݨا گھن، ݙسائے ولا ہے۔ زہریلا سنیک HD TV، جی جی جی، میں جہانگیر خیالی چشتیاں شریف سے، بہت اچھا لگا آپ سے مل کر۔ بہت بہت شکریہ جہانگیر خیالی صاحب۔ چشتیاں بہت اچھا شہر ہے، میں نے وزٹ تو نہیں کیا لیکن ادھر اپنا یوٹیوب پہ دیکھا ہے، بہت اچھا شہر ہے۔ اللہ پاک آپ کو سلامت رکھے اور ویلکم ہو گیا، بہت بہت شکریہ، آپ اچھے اچھے کمنٹ کر رہے ہیں۔ اور اس کے بعد دلشاد جکھڑ، ملیر کب شادی کر رہے ہو؟ ملیر انشاءاللہ اڳلے سال۔ اے میرا پیارا بھائی جان، بڑے بھائی جان آئے ٻیٹھن عبدالرزاق جی، ادا سئیں حکم کر، لائیو ݙیہدے ٻیٹھن۔ انہیں دی تے میری انشاءاللہ کٹھے شادی تھیسی۔ میں دئیں دئیں کریسوں ملیر۔ سݨے تاں ٹھاکے ہوسن۔ اچھا سئیں۔ رزاق بھائی، تہاکوں عبدالشکور بھائی ہوݨی سلام دعا کریندے پن تہاݙے نال۔ الحمدللہ، آپ سݨاؤ، رزاق کہاں گیا؟ تہاکوں عبدالشکور بھائی آہدے پن بھئی رزاق کݙے ڳئے، کݙے ول ڳئے؟ کمنٹ اچ انہیں کوں ݙسو ٻیٹھے۔ اچھا سئیں، کوئی ݙوہڑا تھی ونڄے۔ عجب نظارے، کمال محبتاں یار۔ احمد جاوید بھائی، انشاءاللہ تھیسی، تھیسی، ݙوہڑا وی تھی ویسی۔ بس ہک ݙو کمنٹ پڑھ گھنوں۔ تابعدار۔ کمنٹ کرو ٻیٹھے یار، کمنٹ کرو ٻیٹھے۔ انصر بھائی، ݙسا یار، دلشاد تے ماشاءاللہ اچھی محنت کریندا ٻیٹھا۔ محنت کیتے سی، ولا چھوڑ کیوں ڳئے، کیا وجہ؟ تہاݙا کزن ہا، تساں کجھ سپورٹ کرو ہا، شاید اوندا دل نہ ترٹے ہا۔ میں تے انہیں کوں سپورٹ کیتے، انہیں کوں آکھیا وی بھئی ایویں لڳا رہے، اچھے اچھے ویڈیوز بݨا، ہک ݙینہہ اللہ پاک کامیابی ݙیسی۔ کمنٹ کرو ٻیٹھے، چنڳے بھلے دوست ماشاءاللہ ݙیہدے ٻیٹھن۔ میں لائیو دیکھ رہا ہوں، یہ رؤف تھہیم ہے۔ رؤف نہیں، شکور تھہیم، عبدالشکور بھائی، رؤف کے چھوٹے بھائی، ٹھیک ہے نا؟ اچھا جی، جنید جتوئی آفیشل، سلام جانی۔ وعلیکم السلام۔ آ جانی، جنید بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں خوش رکھے، سلامت رہو۔ ویلکم ہو گیا۔ اے سارے پیارے دوست ہن جنید جتوئی صاحب، نویں یوٹیوبر ہن لیکن محنتی ہن، محنت کریندن۔ اللہ پاک انہیں کوں کامیاب کرے، جلد از جلد کامیاب کریسی وی سہی انشاءاللہ۔ ہݨ ساݙی گینگ اچ آ ڳئن، انشاءاللہ اساں وی سپورٹ کریسوں۔ واٹس ایپ تے میسج آندے پئن۔ میں کہیا اڄ واٹس ایپ نہ، اڄ صرف یوٹیوب۔ گودا، امتیاز بلوچ۔ امتیاز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ گودے کہیں سے اساں دا تابعدار سے۔ یا ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ امتیاز بھائی، کمنٹ کریسو ٻیٹھے۔ اچھا جی۔ زہریلا سنیک HD TV۔ آہدے ݙوہڑا۔ تابعدار یار، سناتا ہوں زہریلا سنیک HD TV۔ اچھا یار، ہک ݙوہڑا سݨا ݙیواں، کیونکہ دوست ول ول فرمائش ہی کریندے پئن۔ عجب نظارہ، احمد جاوید احمدانی صاحب وی آہدے پئن بھئی ݙوہڑا تھی ونڄے۔ رزاق بھائی، تساں وی توجہ کریسو۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ وے ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، وے ہک صابر ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ سئیں کمال محبت ہے، جو لائیو وچ کال آ ڳئی تاں ایں وجہ کنے ول شاید ݙوہڑا کٹیج وی ڳیا ہوسی۔ اچھا جی، کمنٹ۔ یار کال آندے کھڑن، جیندی وجہ کنے میں ول شاید لائیو ڈسٹرب کیتا ہوسی۔ چلو آ ونڄو۔ شکور کوں انگلش نہیں آندی، شکور کوں انگلش نہیں آندی۔ اچھا، رؤف بھائی ہن، چلو پیچھے گڈ ہو ڳیا۔ رؤف بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ شکور پرنس پڑھیا ہوا تے ہا یار، ویندا تے ہا سکول۔ یار ٹھیک ہو، فٹ ہو سنگت؟ عجب نظارے، ٻہوں عمدہ۔ کمال محبتاں احمد جاوید بھائی۔ منیب علی، میرے پیارے کلاس فیلوز، میرے پیارے بھائی جان، میکوں بے حد گائیڈ کرݨ والے انسان، منیب علی مقصود صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو منیب بھائی؟ طبیعت سب ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں سلام۔ او انسان ہن جیڑھے مطلب بے حد میکوں سپورٹ کریندن، اور میرا فیس بک پیج جیڑھا میں بݨایا نا، او منیب بھائی ہی بݨا ݙتا نے۔ انہیں دے محبت ہن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ویلکم منیب بھائی، ساݙی لائیو تے ویلکم، خوش آمدید۔ کمنٹ کریسو ٻیٹھے یار۔ عجب نظارے آہدے، ہائے ہائے کمال۔ محبتاں، محبتاں۔ احمد جاوید بھائی، آخری۔ امتیاز بلوچ آہدے آخری۔ محبتاں، کمال محبتاں۔ امتیاز بلوچ بھائی جان۔ عجب نظارے، تیرا کمنٹ پڑھ گھدے میں۔ زہریلا نانگ وی آہدا پیا ٻیٹھے آہدے۔ اچھا سئیں، رزاق بھائی اپنے بھائی کو بولو کچھ سانگ سنائیں۔ سئیں، سئیں۔ تابعدار، تابعدار۔ رؤف بھائی۔ ہݨ تے رؤف بھائی آکھسوں۔ تساں اے شکور بھائی وے، رؤف بھائی وے، ݙسائے کمنٹ دے وچ لازم ݙسائے۔ اچھا سئیں، الحمدللہ میں بالکل ٹھیک ہوں، آپ سناؤ غفار بھائی؟ الحمدللہ بالکل ٹھیک، منیب بھائی تساں ٹھیک ہو، فٹ ہو، خوشحال رہ ونڄو، ساݙیاں دعائیں۔ تے اڄ ٹھردے ٻیٹھو تساں ساݙی لائیو تے آ ڳئے وے، بے حد محبتاں ہن تہاݙیاں، میں مشکور ہاں دل کنے۔ ماشاءاللہ، غفار خان، گڈ ہو ڳیا۔ کمنٹ کریسو ٻیٹھے دوستو، چنڳے بھلے لائیو ݙیہدے ٻیٹھے۔ رات والے میلے وچ سرائیکی سانگ۔ اے یار میرے یوٹیوب چینل تے ملسی، رات والے میلے وچ سارے لوگ سوہݨے ہن۔ ٹھیک ہے نا، اے میرے یوٹیوب چینل تے ویڈیو اپلوڈ ہے، ٹھیک ہے نا، لیکن میکوں یاد کائنی، ورنہ میں تہاکوں سݨا ہی ݙیواں ہا۔ جزاک اللہ، جزاک اللہ سر۔ منیب بھائی تابعدار، اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ تساں ساݙے فخر ہو یار، تساں سپورٹ کیتے وے ساکوں۔ دل تروڑی ودے ہاسے، لیکن تساں حوصلہ افزائی ݙتی ہے تے ول اڄ الحمدللہ چینل مونیٹائز وی ہے، تھوڑا بہت ارننگ وی تھیندی پئی ہے الحمدللہ۔ محبتاں تہاݙیاں منیب بھائی۔ شکور پوچھ رہا ہے، تم دبئی میں ہو؟ اچھا، اچھا۔ گڈ ہو ڳیا۔ شکور کݙوں آ ڳئے؟ کہیں ویلے رؤف تھی ویندے، کہیں ویلے شکور تھی ویندے۔ شکور بھائی، تساں پچھدے پئے وے بھئی، رزاق بھائی، تساں کتھاں رہندے پئے وے؟ تے اے میرے پیارے بڑے بھائی جان رہندے پئے ہن دبئی دے وچ، العویر وچ، ٹھیک ہے نا؟ العویر۔ پتہ ہے شارجہ دا شہر ہے، پتہ دبئی دا شہر ہے، پتہ ہے۔ ساکوں تو پتہ کیا نہیں، چلو گڈ ہو ڳیا۔ اچھا، لائیو کچھ تو سناؤ، جنون آتا ہے۔ یار، ارے بھائی سݨے نا تابعدار۔ محمد، السلام علیکم۔ وعلیکم السلام محمد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ ویلکم ہو ڳیا۔ اچھا چلو یار، عارف بھائی توجہ کریسو، ہک ݙوہڑے۔ توڑے لکھ ماݨ مر ڳئے ہن، اڄاں ہک ماݨ باقی ہے۔ توڑے لکھ ماݨ مر ڳئے ہن، اڄاں ہک ماݨ باقی ہے۔ او اپݨا حال نہ ݙیندا ہا، او میݙے حال تے کھلدا ہا۔ او کھلدیں ہوئیں ٻݙ ویندا ہا، ول ہوش سنبھال تے کھلدا ہا۔ میݙے موئے ہوئے مال کوں ݙیکھ کریں، میݙے موئے ہوئے مال تے کھلدا ہا۔ میکوں اشتر اڄ تئیں سمجھ نی آئی، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا، او کیڑھی ڳالھ تے کھلدا ہا۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ چس ہے کائنا۔ توڑے کاسے عشق دے سودے وچ، ول آہدوں جو کس ہے کائنا۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کائنا۔ غفار اے دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ بس دوستو، ہݨ کمنٹ کرو۔ اچھا سئیں، ایک زمانہ تھا جب موبائل گرتا تھا تو بیٹری باہر نکل آتی تھی۔ اچھا سئیں، دلشاد جکھڑ صاحب دا کمنٹ ہے۔ ایک زمانہ تھا جب موبائل گرتا تھا تو بیٹری باہر نکل آتی تھی، اور آج جب موبائل گرتا ہے تو دل، گردہ، آنکھیں سب باہر آ جاتے ہیں۔ بالکل، بالکل صحیح ڳالھ ہے دلشاد بھائی۔ ایویں تھیندے کیونکہ چنڳے بھلے پیسے لڳے پئے ہوندن، ٹھیک ہے نا؟ اے گردہ شردہ انہیں دا نکلدے جیندی مطلب اپݨی ہتھیں دی کمائی ہوندی ہے، ٹھیک ہے نا؟ ماء پیو دی کمائی نال، ماء پیو دی کمائی دا احساس گھٹ ودھ تھیندے، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، واہ واہ، کیا بات ہے۔ منیب بھائی، کمال محبتاں، بے حد محبتاں ہن تہاݙیاں۔ سݨدے ٻیٹھے پئے لائیو۔ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ محبتاں۔ سیف ٹی وی، میں آ ڳیا۔ سئیں سیف بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ لیٹ کر ݙتے وے اڄ، ایویں نا؟ تے ولا ہی welcome ہو ڳیا دل دے گہرائیں کنے سیف بھائی۔ Village blogger, thanks. تابعدار یار عارف بھائی، عارف قریشی صاحب، سنگر صاحب، خوش رہو۔ ماشاءاللہ۔ منیب بھائی، کمال محبتاں۔ Sorry for late. سیف بھائی، تابعدار، کوئی مسئلہ کائنی۔ لیٹ دی سوری، کوئی مسئلہ کائنی، ٹینشن کائنی، بھرا وے ساݙے۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم۔ جی عبدالغفار بھائی، شکور تھہیم کر رہا ہوں۔ یار شکور بھائی، میں، رزاق بھائی آہدن بھائی، اے پڑھیا لکھیا کائنی، کیویں حال ہے؟ انہیں کوں انگلش نہیں آندی۔ رؤف بھائی کمنٹ کرا ٻیٹھے۔ تساں تو میں شکور ہاں۔ چلو، گڈ ہو ڳیا۔ ہک دفعہ ولا کمنٹ کر ݙیسو، ولا ساکوں یقین تھی ویسی بھئی واقعی تساں شکور ہیوے۔ اچھا سئیں، کمال محبتاں دلشاد جکھڑ صاحب، ماشاءاللہ لکھی پئے وے، گڈ ہو ڳیا۔ عبدالشکور تھہیم۔ سیف بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ سیف بھائی، تہاکوں اسپیشل ڈبے پیک۔ عبدالشکور تھہیم سلام ݙیندا پئے۔ اچھا سئیں۔ منیب علی لکھدے پئن جو غفار خان، کوئی اور ݙوہڑا سناؤ جو یونیورسٹی میں سناتے تھے۔ سئیں منیب بھائی، تہاݙا حکم ہوئے تاں اساں تعمیل نہ کروں، تھی نہیں سڳدا۔ تابعدار۔ او میݙا ہک ݙوہڑا ہا، ݙوہڑا نہ، غزل ہے۔ او ہے سئیں۔ لیکن ایں ویلے تھوڑا ٻہوں بھلیا کھڑے، کیونکہ تہاکوں پتہ ہے دل ترٹا ودے گلوکاری کنے۔ اللہ پاک جلدی اپݨے در تے سݙے، گلا توبہ کریں انشاءاللہ۔ گانا کیڑھا ہے یار؟ منیب بھائی، تھوڑا جی میں کوئی اگر ذہن وچ ہووے تاں ول ݙسا ݙیسو۔ اچھا سئیں۔ سیف ٹی وی آہدن، لیٹ اس لیے ہوا، نماز ادا کی۔ اچھا اچھا، مسئلہ کائنی۔ مسئلہ کائنی سیف بھائی، ولا وی تساں آ تے ڳئے وے ساݙی لائیو تے، محبتاں، کمال محبتاں۔ سیل چارجنگ تے لا ݙتا ہوئے، چلو مسئلہ کائنی، گڈ ہو ڳیا۔ جانی مکان اپݨا بنا رہے ہو؟ ہاں جی، جی جی عارف بھائی، مکان بݨدا پیا الحمدللہ۔ اے چوتھا کمرہ ایہو ہے تے ترے کمرے پروں بݨدے پئن۔ بھیم شیم ٻدھیا پیا، ٹھیک ہے نا، اوندے نے اے سامان وغیرہ ہے، لاتھے ونڈو ایݙو نال اے دروازے ہے۔ کھڑا ہے تہاکوں تھوڑا جیہا ݙکھا ݙیواں۔ اے ݙسدا پئے۔ اے ستے لاتھے نے۔ اے کلھا کمرہ ہے، خدا میں بٹاں لئی ٻیٹھوں تاں گپ شپ میں کہ لا گھنواں دوست نال۔ اے نویں مکان وچ میں ٻیٹھاں۔ اچھا سئیں، گڈ ہو ڳیا۔ سب سے پہلے ایک کام کی بات بتائیں بھائی جان۔ صاحب بھائی، حکم کرو، حکم کرو، کیڑھے کم دی ڳالھ ہے؟ میں تابعدار۔ تساں سوال کرو، میں جواب ݙیساں۔ اچھا جی، منیب علی سر، بہت شکریہ۔ غفار بھائی، تابعدار۔ منیب بھائی، خوش رہو بھائی جان، محبتاں ٹھردے ٻیٹھوں تساں۔ اڄ ساݙی لائیو تے ٻیٹھے وے، بے حد محبتاں تہاݙیاں، اور اساں ٹھردے ٻیٹھوں۔ دل اچ بے حد سکون حاصل تھئے۔ تہاݙے کمنٹ وغیرہ پڑھدے ٻیٹھوں منیب بھائی، محبتاں تہاݙیاں۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم آہدن، سیف بھائی اور سناؤ، کیسے ہو؟ شکور بھائی، شکور بھائی تہاݙے نال ہن مخاطب۔ سیف بھائی کمنٹ اچ انہیں کوں جواب ݙیوں ٻیٹھے۔ سیف بھائی آہدن، اساں تے آ ڳئے ہیں، پر اڄ لائیو پھکا پھکا لگ رہا ہے۔ اچھا، کسی کی کمی لگ رہی ہے۔ او تے میکوں پتہ ہے سیف بھائی، جیندی کمی تہاکوں محسوس تھیندی پئی ہے، کیا پتہ او آ ونڄن، ٹھیک ہے نا؟ تھی سڳدے، حالی ٹائم تے بچا پئے، حالی تے 8:30 ہن، ٹھیک ہے نا؟ آ سڳدے ہن، جیندی تساں تلاش اچ ہی ہے، ٹھیک ہے نا؟ اچھا سئیں، عبدالشکور تھہیم آہدن، عبدالرزاق کہاں ہو ابھی بھائی؟ بھائی جان، عبدالشکور بھائی اݙے ہی ٻیٹھن، دبئی، الویر پتہ ہی میں ہے، ہوں شہر وچ ٻیٹھن، ٹھیک ہے نا؟ سیف ٹی وی آہدن، شکور بھائی الحمدللہ، آپ سناؤ بھائی۔ شکور بھائی تہاݙے نال مخاطب ہن سیف بھائی۔ ٻیا سیف بھائی تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ شکور بھائی تساں ٹھیک ہو، فٹ ہو، خوشحال ہو؟ کمنٹ کریسو ٻیٹھے سارے دوست۔ دلشاد جکھڑ آہدے، ملیر آپ کو کھانوں میں کیا پسند ہے؟ ملیر آپ کو کھانا میں کیا پسند ہے؟ ملیر ساگ، ساگ زندہ باد۔ دلشاد خان، ساگ زندہ باد، سوانجڑا زندہ باد، گوشت مردہ باد، خاص کر مرغی والا۔ ٹھیک ہے نا؟ گوشت نہ ہوئے، بھاویں وݙا ہوئے یا چھوٹا، گوشت نہ ہوئے، نو ٹینشن۔ ساگ سوانجڑا لازم ہوئے۔ ٹھیک ہے نا؟ اگر ہوٹلیں دے ساگ یا سوانجڑا ملیا تو میں ول روزانہ پہنچا کھڑا ہوں، کیونکہ پیسے کی کمی نہیں ہے۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدے ویٹ جانی۔ تابعدار سیف بھائی، انتظار ہے، ویٹ کریندے ٻیٹھوں۔ تساں ہی کرو ٻیٹھے، آ ویسن، آ ویسن۔ ݙوجھی واٹس ایپ تے کالاں وغیرہ دوست مریندے ٻیٹھن واٹس ایپ تے۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم آہدے پن، الحمدللہ شکر ہے سیف بھائی، آپ کی دعا چاہیے۔ شکور بھائی، تہاݙی فل خیر ہووے۔ ݙیو حال، کیݙا کم کریندے پئے وے؟ کم دا تے ݙسو۔ پہلے پہلے میں پچھے نہیں، کم دا تے ݙسیندے نہیں وے۔ شہر دا ناں ہی ݙس چھوڑو، کیڑھے شہر وچ ٻیٹھے وے تساں انج ویلے؟ ٻیا سیف بھائی، تساں ٹھیک ہو، فٹ ہو؟ غفار بھائی دا حال ݙیو، ملاقات تھیندی رہندی ہے غفار بھائی نال یا کائنا؟ کیویں حال ہے؟ کمنٹ کریسو ٻیٹھے یار، کمنٹ کریسو ٻیٹھے۔ ٻیا ݙیسو حال، کیویں گزردی پئی زندگی؟ ٹینشن تے گھنݨی نہیں اساں۔ فل چس اچ انجوائے کریندے ٻیٹھوں۔ اچھا سئیں۔ دوست احباب واٹس ایپ تے چڑھے ٻیٹھن۔ کمنٹ کریسو ٻیٹھے یار، کمنٹ کریسو ٻیٹھے۔ بس 10، 15 منٹ لائیو ٻہناں، بس پچھے اینڈ کرینداں۔ ساحر بھائی وی جنہاں انتظار کریندے ٻیٹھن، اگر آندے ٹھیک، جے تے اینڈ کرینداں لائیو 10، 15 منٹ تک۔ یار، کمنٹ کریسو ٻیٹھے۔ بھائی جان۔ ملیر دلشاد کݙے گم تھی ڳئے دلشاد؟ ملیر دلشاد خان جکھڑ صاحب گم گار تھی ڳئے، اللہ دا بندہ۔ ساڳ دا پچھ تے گم تھی ڳئے۔ آ ونڄو، آ ونڄو، کمنٹ تے آ ونڄو یار۔ واہ واہ تے ولا واہ واہ۔ اے ݙسدے پئے ہن مارکاں تہاکوں ونڈو وغیرہ۔ اے آرڈر کیتا سے، اڄ بݨ تے آ ڳئن۔ ول حالی مکان بݨدے پئن، بھیم شیم ٻدھی لاتھی ہے، بھیم پو ڳئی ہے۔ اوندے بعد پچھے انشاءاللہ سیٹ کریسوں۔ ویلکم بھائی جان۔ ملیر کتھاں گم تھی ویندی دلشاد؟ کتھاں گم تھی ویندی؟ ویلکم تے لکھ چھوڑی، گم گار تھی ویندی۔ کمنٹ کر ٻیٹھا، کوئی فنی ہووے، نو ٹینشن۔ اڄ جیڑھا سوال توں پچھیں میں جواب ݙیساں انشاءاللہ۔ توں سوال پچھ۔ سارے دوست کمنٹ کریسو ٻیٹھے یار، کمنٹ۔ 40 منٹ تے انشاءاللہ لائیو کوں اینڈ کر لیسوں۔ بھائی جب آپ حکم کرنا ساگ ریڈی ہوگا۔ اچھا، چلو مسئلہ کائنی، انشاءاللہ، انشاءاللہ۔ کݙاں ہݨ کھویندا پئیں، حکم تے اساں ہر ویلے کریندوں۔ ٹھیک ہے نا؟ اڄ ویسے پکا پیا ہاں، اڄ گھر ساڳ۔ ول چنڳیاں چنڳیاں بھلیاں روٹیاں کھا ڳیا میں۔ ادھی تاوݨ میں آپ مکا آیا۔ جھکے گا نہیں سالا۔ ملیر کہیں ویلے توں آ نا، ٹائم کڈھ آ۔ چلو کٹھے ساڳ کھا گھنسوں۔ پرسنل سوال بھی پوچھوں ملیر۔ ہاں ملیر، پرسنل ہی پچھ، نو ٹینشن۔ توں پچھی آ۔ مسئلہ کائنی تابعدار، یکے سوال پچھ توں۔ لاوݨیاں بٹاں گپاں ہن۔ No tension. ابھی آ جاؤ یار۔ یار جام پور جو آواں ولا تک پتہ ہے، اڳوں روڈ یکا بھننا پئے۔ اگر فرض کیتا آئی ونڄاں، ساڳ تیݙے نے کھا ہی گھناں، ولا واپسی جیلے اساں وت او گھر پہنچدے تک ہضم تھی ویسی۔ ہیں؟ توں آ یار، جلدی آندا نہیں میں، توں ہی رہی آ۔ ہک میں کݙاں دا آہدا کھڑاں بھئی، ٹائم کڈھ آ، بٹ گپ لیسوں تھئی کنے۔ ٹھیک ہے نا؟ توں آہدیں بھئی میں شادی تے ہوساں۔ چلو، شادی دا انتظار تے کھادی ویندے۔ یار کمنٹ کریسو ٻیٹھے یار۔ جیڑھے دوست ݙیہدے ٻیٹھن کمنٹ کریسو۔ باقی 5 منٹ بچے پئن لائیو کنے، 40 منٹ تے انشاءاللہ اینڈ کر ݙیسوں۔ 35 منٹ تھی ڳئن۔ زندگی میں کسی سے پیار ہوا ہے کوئی لڑکی سے؟ دلشاد خان، میکوں ہک ڳالھ ݙس۔ ایں چہرے کوں ݙیکھ تے کوئی کوں کوئی نال پیار تھی سڳدے؟ لیکن ولا وی جتنی وی ہے اللہ پاک دا شکر ہے۔ لیکن پیار کوئی نال کائنی تھیا یار زندگی دے وچ، ٹھیک ہے نا؟ اساں ݙٹھے سے اپݨی عزت کوں، ٹھیک ہے؟ اگر اساں یونی دے اندر تک پتہ میں پڑھدا رہ ڳیا، الحمدللہ 16ویں پاس ہیسے، ہݨ مکمل تھئی ہے، ہݨ تھیسس وغیرہ مکمل تھی ڳئے۔ تے یونی دے اندر بے حد چھوہریں جاں ہوندین، ٹھیک ہے نا، دوستی بندے دی لڳ سڳدی ہے، لیکن میں کائنی لایا، ٹھیک ہے نا۔ میں اگر کوئی چھوہر نال ٻیٹھا ہوا، ٹھیک ہے نا، فرض کیتا میں کوئی دوست کٹھے دی تصویر بݨا تے، چھوہر دی تے میݙی کٹھے دی تصویر بݨا تے میݙے بھراویں دو یا کوئی دو سینڈ کر ݙیوے نا، تاں ول میݙی عزت کیا رہ ونڄے، ٹھیک ہے نا۔ تے میݙی عزت تے الا تھی گھر، بھئی توں پڑھݨ تے کائنی ویندا، توں تے چھوہریں ملݨ، بٹ گپ لاوݨ، یاریاں لاوݨ، سنگتاں نبھاوݨ۔ تاں ایں وجہ کنے اساں میرے 4 سال یونی دے اندر غازی یونیورسٹی اچ اساں لائے سے، ٹھیک ہے نا، لیکن ایں چیز کنے ٻہوں پولا پھرے سے، ٹھیک ہے نا۔ جتنے ݙینہہ لائے سے، گزارے سے، چس چا تے، انجوائے کر تے، چس چا تے گزارے سے، ٹھیک ہے نا۔ یاریاں لائے سے، دوستیں نال، جوانیں نال لائے سے، ٻی ڳالھ کائنی۔ اڄ رابطے چ ہیسے پئے، محبتاں وی ہن۔ الحمدللہ، ول یونی دے اندر اپݨا ناں ہے، کیونکہ میں 4 سال رہ ڳیا، ٹھیک ہے نا۔ جے جیڑھا چھوٹا فنکشن تھیندا، بھاویں وݙا فنکشن تھیندا، اوندے وچ میں پرفارم کیتے گلوکاری، ٹھیک ہے نا۔ اچھے اچھے گانے سلیکٹ کریندا اور اچھے اچھے سنگریں دے نال کھڑ تے پرفارم کریندا، جیندے وچ مطلب HOD صاحب وی ہوندے ہن اور وچوں ہک زرعی نمائش میلہ تے اتھاں کنے گورنر پنجاب وی ہن پئے، ٹھیک ہے نا۔ او 5000 روپے میکوں انعام ݙتا نے، میں اسٹیج تے پرفارم کیتا، ٹھیک ہے نا۔ بھاویں انعام ہووے 10 روپے ہووے، انعام انعام ہوندے، تہاکوں آپ پتہ ہے، ہک یادگار ہی تھی ویندی رہندی۔ اچھا سئیں، سرائیکی وسیب آہدے ہائے۔ سرائیکی وسیب۔ خالد بھائی کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ویلکم ہو گیا اور ہائے ٹو ہو گیا۔ خالد بھائی ݙیو حال، کتھاں گم ہو؟ اچھا سئیں، ماشاءاللہ یار، بہت اچھی بات ہے۔ کمال محبتاں یار، ملیر دلشاد جکھڑ صاحب، محبتاں تہاݙیاں، ساݙی حوصلہ افزائی کیتے وے۔ اور ملیر دلشاد تک پتہ ہے، اڄ کل رشتے بے حد عام ہن، ٹھیک ہے نا، چھوہریں تک پتہ ہے، وکدیاں ودن۔ لیکن انہیں کنے بندہ دور رہوے تاں عزت سیف رہندی ہے، ٹھیک ہے نا۔ ایں چیز وچ غلط، ایں چیز وچ کوئی مطلب وہ کائنی، بس ذلیلت ہے، فائدہ کوئی کائنی۔ فائدہ اوں ویلے ہے جیلے انسان نکاح کر گھندے نا، پچھے ٹھیک رہ ویندے۔ باقی میں کوئی اگر غیر محرم عورت دو بندہ ݙیکھے نا، خود ذلیل تھیندے، رسوا تھی ویندے۔ تہاکوں پتہ ہے انہیں چھوہریں دے راہ تے کتنی بندے مطلب خودکشیاں کر ویندن، ٹھیک ہے نا۔ میݙا ہک اصول ہے بھئی، نہ کہیں دی زندگی برباد کرݨی ہے، نہ کشاں، ٹھیک ہے نا۔ کہیں دی زندگی برباد نہیں کرݨی۔ اگر انہاں نال نکاح نہیں سے کر سڳدے، تاں انہاں دی زندگی وی برباد کرݨ دا ساݙے کنے کوئی حق کائنی۔ تہاݙے سوال دا جواب آ ڳیا ملیر، ٻیا سوال کر۔ اچھا سئیں، عبدالشکور تھہیم آہدے، الحمدللہ شکر ہے۔ میں گو ٹو پریئر، سوری۔ کوئی مسئلہ نہیں، مسئلہ کائنی۔ شکور بھائی سلامت رہو۔ وعلیکم السلام خالد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اللہ پاک تہاکوں سلامت رکھے۔ خالد بھائی ݙیسو حال نواں تازہ۔ آمنہ رباب ولاگ، سسٹر کیسی ہیں آپ؟ وعلیکم السلام بھی ہو گیا۔ الحمدللہ بالکل ٹھیک ہوں میں بھی۔ آپ سنائیں، ٹھیک ہے، طبیعت سے ٹھیک ہے؟ بہت بہت شکریہ، آپ ہماری لائیو پہ آئیں، بہت بہت شکریہ، ویلکم ہو گیا۔ عبدالشکور بھائی کیسے ہیں آپ؟ عبدالشکور بھائی تہاݙے نال مخاطب ہن۔ آمنہ رباب صاحبہ، وعلیکم، کیا حال ہے تہاݙا؟ اچھا سئیں۔ ملیر دلشاد جکھڑ آہدے، بھائی شادی جلدی کرو، ہمیں بھابھی چاہیے۔ تابعدار یار، تابعدار، انشاءاللہ، انشاءاللہ۔ ایں سال مکان بݨدے پئے نا، ملیر دلشاد۔ اے ݙیکھو تہاݙے سامݨے ونڈو شنڈو سب شے لاتی ہے۔ ایݙو بیم شیم وی پاتا پئے، انشاءاللہ۔ مکان ایں سال بݨ ویسن، الحمدللہ۔ اللہ پاک دے فضل دے نال، اللہ پاک دے کرم دے نال انشاءاللہ مکان بݨ ویسن، تاں ول ٻئے سال انشاءاللہ شادی کریسوں۔ تے میں آکھیا ٹھا پھا ہوسی، میں دئیں دئیں ہوسی شادی تے۔ ݙیکھی ماحول، اللہ پاک کرم کرے، خیر کرے اللہ پاک۔ شادی ݙیکھیں سہی، یاد راہسی تیکوں انشاءاللہ۔ دھوم دھام، دھوم دھام دی کریسوں انشاءاللہ۔ اچھا سئیں، خالد بھائی آہدن، ٹھیک، آپ کیسے ہو؟ الحمدللہ، سرائیکی وسیب بالکل ٹھیک۔ بھائی جان خالد بھائی، تساں ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ ݙیو حال، اڄ کالج تے اپݨا سکول وغیرہ ڳئے ہوے یا کائنا؟ گم ہوندو اڄ کل۔ ماشاءاللہ یار، محنت کریندے پئے وے سکول تعلیم دے وچ، اللہ پاک تہاکوں کامیاب کرے، ساݙیاں دعائیں تہاݙے نال ہن، ٹھیک ہے نا؟ اچھی محنت کریندے پئے وے۔ آمنہ رباب ولاگ۔ اچھا جی۔ عبدالشکور بھائی، اب آپ نہیں آتے میرے ولاگ پہ۔ عبدالشکور بھائی، دیکھ لو بھائی جان، آپ آمنہ رباب صاحبہ کے ولاگ پہ نہیں جاتے کیا؟ کیا مسئلہ ہے بھائی جان؟ سیف بھائی، وعلیکم السلام بھائی جان، ویلکم ہو گیا، welcome back. دیکھ لو، آمنہ رباب صاحبہ کو آپ یاد کر رہے تھے تو آمنہ رباب صاحبہ آ گئی، ٹھیک ہے نا؟ Welcome back ہو گیا سیف بھائی۔ ملیر دلشاد، ٻیا ݙے حال، کیوں چپ تھی ڳئیں؟ میں ایݙے موبائل تے یار کمنٹ پڑھدا ٻیٹھاں، ایݙے ݙوجھے موبائل تے۔ ہک موبائل تے لائیو چلدی پئی، ݙوجھے موبائل تے کمنٹ وغیرہ پڑھدا ٻیٹھاں، ٹھیک ہے نا؟ اور آپ بھی نہیں آتے۔ آمنہ رباب صاحبہ، تھوڑا کل کا دن میں مصروف تھا، ٹھیک ہے نا؟ کل آپ کے کسی ولاگ پہ نہیں آیا، ٹھیک ہے نا؟ ورنہ پرسوں ترسوں آتا ہوں، ٹھیک ہے نا؟ جب آتا ہوں تو دو تین ویڈیوز ایک ہی بار میں دیکھ لیتا ہوں، ٹھیک ہے نا؟ کمنٹ بھی کر لیتا ہوں۔ جی جی، اور سنائیں، ٹھیک ہے؟ It's mean Amna is very lucky, I came on time. جی جی، بالکل سیف بھائی، بالکل، آمنہ رباب صاحبہ واقعی بے حد لکی ہے۔ ٹھیک ہے نا سیف بھائی، جیندا انتظار ہا او آ ڳئن۔ آمنہ رباب صاحبہ ولاگ آہدن بھئی سیف، بہت شکریہ جی جناب۔ سیف بھائی، ہک چیز ݙٹھے سے، آمنہ رباب صاحبہ تہاکوں بھائی آکھݨ چھوڑ ݙتے نے۔ تہاݙی ڳالھ ہے سیف بھائی، چھا ڳیو۔ سیف ٹی وی آہدے پئن، میں آج کل بہت بزی ہو چکا ہوں دوستو۔ اچھا اچھا، سیف بھائی بے حد بزی ہے بالکل۔ یار تہاݙی جاب وغیرہ ہے، ساکوں پتہ ہے، جاب وغیرہ تے ڈیوٹی وغیرہ تے ویندے ہوسو، ولا اوندے بعد یوٹیوبر ہی وے، ویڈیو شیڈیو وی بݨیندے ہوسو، تاں بہترین ہے یار، مصروفیت ہووݨی چاہیدی ہے۔ سیف تو ہے بے وفا۔ ݙیکھ گھنو سیف بھائی، گلے ݙیویندے ٻیٹھو۔ آمنہ رباب صاحبہ آہدی ہے بھئی سیف تو ہے ہی بے وفا۔ بے وفا تھی ڳئے واقعی۔ تساں آمنہ رباب صاحبہ دے ولاگ تے وی کائنوے ویندے نویں۔ ہر روز او ویڈیو اپلوڈ کریندن، او تساں کائنوے ݙیہدے۔ ولا آمنہ رباب صاحبہ، تساں اے ݙسو میکوں جو لائیو تساں کݙاں ہوسو؟ آپ لائیو کب آئیں گی آمنہ رباب صاحبہ؟ آپ کو ویسے سرائیکی سمجھ تو آتی ہے، مجھے معلوم ہے۔ اوکے ہو گیا۔ کمنٹ کرو ٻیٹھے یار سارے، کتنی دوست ݙیہدے ٻیٹھے، ول کمنٹ نہیں کریندے پئے، ہک دوست کرو ٻیٹھے۔ سبسکرائب ہی نہیں کیا۔ سیف بھائی، کیویں حال ہے؟ سبسکرائب وی کائنوے کیتا آمنہ رباب ولاگ یوٹیوب چینل کوں؟ ایں تے نہ کرو، سبسکرائب کرو، ولا انہیں دے ویڈیوز ݙیکھو باقاعدہ، ڈیلی بیس تے انہیں کوں سپورٹ کرو اور آمنہ رباب صاحبہ تہاکوں انشاءاللہ سپورٹ کریسن۔ ماشاءاللہ، آمنہ رباب ولاگ یوٹیوب چینل ہے، بہت اچھا اچھا ویڈیوز ہوندن یار، میں ݙیہدا رہ وینداں۔ سارے دوست ضرور سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن وی آل تے کر چھوڑیسو، ٹھیک ہے نا؟ آمنہ رباب ولاگ صاحبہ کوں ضرور سپورٹ کرو، ٹھیک ہے نا؟ انہیں دی ویڈیوز وچ میں بے حد، مطلب، میکوں موٹیویشن ملدی ہے، ٹھیک ہے نا؟ میں بے حد سکھدا۔ میں نے کیا ہے سبسکرائب۔ سیف بھائی او آہدن بھئی توں سبسکرائب کائنی کیتا، تساں آہدو میں سبسکرائب کیتے نہیں۔ چلو، انہیں ویڈیوز ݙیکھسو تے انہیں کوں تسلی تھیسی بھئی واقعی میرے چینل سبسکرائب کر گھدے نے۔ امر باب ولاگ صاحبہ کہتی ہیں، میں لائیو شاید کبھی نہ آ سکوں، مجھے شرم آتی ہے۔ شرم نہیں کرنا، آپ یوٹیوبر ہو، پھر بھی آپ اپنا شرم کریں تو یہ تو غلط بات ہے۔ آپ آئیں، لائیو پہ آئیں، گپ شپ لگائیں گے انشاءاللہ۔ اللہ پاک آپ کو کامیاب کریں۔ بہت اچھی ویڈیوز بناتی ہیں روزانہ کی۔ جب دیکھتا ہوں تو دو تین ساتھ ہی، ایک ساتھ انشاءاللہ دیکھتا ہوں، ٹھیک ہے نا؟ اچھا جی، ملیر ݙے حال کوئی۔ ملیر بالکل ٹھیک، الحمدللہ۔ دلشاد خان، تساں ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے، تیری خیر ہووے۔ ݙے حال، ہݨ کݙاں چکر لیندا پئیں؟ توں ݙے حال ملیر دلشاد جکھڑ۔ شادی کݙاں کریندا پئیں اللہ دا بندہ؟ شادی کر کوئی، کتواں مہینہ ہے، آہدیں سئیں اڳلے مہینے کریندا پیا، اڳلے مہینے کر تے منوں۔ ٹھیک ہے نا، اساں انتظار اچ سے تیری شادی دی۔ سیف ٹی وی آہدن، آمنہ کو تو کیا ہوا ہے سبسکرائب، وہ بھی دل کی اتھاہ گہرائیوں سے۔ بھائی، ماشاءاللہ سیف بھائی، سبسکرائب کیتی کھڑو، وہ بھی دل دے نال، ہائے، دل دے گہرائیں نال، جیویں تہاݙے محبت ہے نا آمنہ رباب صاحبہ نال۔ سیف ٹی وی آہدن، بے وفا نہ بولیں پلیز۔ آمنہ رباب صاحبہ، آپ سے مخاطب ہیں سیف ٹی وی۔ بے وفا نہ بولیں پلیز، وفا کی اینڈ ہم پہ ہو جاتی ہے۔ واہ واہ، کیا بات ہے سیف بھائی، ڈائیلاگ تے بھی مریندے ٻیٹھو۔ ہے بھی حقیقت۔ اچھا سئیں، آخری ہیں ہم، ہاں ہاں۔ اپݨی تعریف آپ کریندے ٻیٹھو، خیر ہووے۔ تہاݙی ڳالھ ہے، ڳالھ ہے سیف بھائی۔ اچھا سئیں، آمنہ رباب صاحبہ، اچھا ہو سکتا کیا ہو، کیا ہو۔ بالکل، من ڳئے نا آمنہ رباب ولاگز یوٹیوب چینل والے نے، اچھا ہو سکتا ہے کیا ہو سبسکرائب۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدن، آمنہ دو دل کس کے لیے ہیں؟ ہاں، کس کے لیے ہیں؟ واہ واہ۔ آمنہ رباب صاحبہ، آپ نے دو دل جو بھیجے ہیں، اس کا آپ جواب دیں سیف بھائی کو۔ وہ کہتے ہیں، آمنہ دو دل کس کے لیے ہیں؟ بتاؤ۔ اچھا سئیں، دلشاد آہدے، ٹھیک یار، انشاءاللہ شادی پہ آؤں گا یار میں۔ ٻنہیں دی شادی تے آویں، اپݨی نہ کریں۔ آلسیا، کنجوس بھاویں تھیندا وینیں۔ متاں ٻیلی پٹرول سڑ ونڄے۔ اچھا سئیں، ملیر شادی یار، آپ کے چاچو اور میرے ماموں جب آئیں گے شادی کروں گے۔ چلو مسئلہ کائنی، گڈ ہو ڳیا۔ تہاݙے سسر جی آ ویسن ٻہوں جلد انشاءاللہ۔ ساریاں دعائیں ہن پلو چا تے۔ جلدی آ ونڄن والے انشاءاللہ، شادی کرو ملیر۔ ساکوں انتظار ہے تہاݙی شادی تے، جیویں تہاݙے نکاح تے مطلب جھمر پاتا ہاسے نا، ایویں جھمراں مریسوں۔ ٹھیک ہے نا؟ ملیر دلشاد، توں شادی کر بس۔ سیف ٹی وی آہدے سب کے لیے، اف، دل توڑ دیا ہے۔ آمنہ رباب صاحبہ، سیف بھائی کا آپ نے دل توڑ دیا ہے۔ وہ کہتا ہے، اف، دل توڑ دیا ہے سب۔ اچھا جی، آمنہ رباب ولاگ۔ دل کی تو کوئی ہڈی نہیں ہوتی سیف بھائی، آمنہ رباب صاحبہ کہتی ہیں۔ سیف ٹی وی۔ غفار بھائی، ایک سانگ آمنہ کے لیے۔ آمنہ کو سمجھ آئے گا یا نہیں، پتہ نہیں۔ سیف بھائی، میں ہک، چلو تہاݙی طرفوں آمنہ دی نذر ہک ݙوہڑا کراں، توجہ کریسو، لکھیا ہوا میرا اپݨا ہے۔ ٹھیک ہے نا، توجہ، آمنہ رباب صاحبہ، آپ توجہ کریں، آپ کی نذر کرتا ہوں سیف بھائی کی فرمائش پر۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ، چس ہے کائنا۔ مجبوریاں ہن گزریندے پیوں، ساݙا حال نہ پچھ، چس ہے کائنا۔ توڑے کس ہے عشق دے سودے وچ، ول آہدوں جو کس ہے کائنا۔ ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ہاں سڑدے توں ایویں آکھ ݙیندوں، ساݙی بس ہے بس، بس ہے کائنا۔ غفار اے دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ سیف اے دل کہیں تے نہ آوے، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا، نہیں تاں اے اپݨے وس ہے کائنا۔ محبتاں۔ اچھا سئیں، آمنہ ڈیئر سنے۔ ہائے سیف بھائی، ٹھردے ٻیٹھو۔ سر میں سݨاؤ یار درد ناک۔ اچھا سیف بھائی، سر سݨاواں؟ چلو یار، سر سݨا تے توجہ کرائے یکے دوست۔ ملیر دلشاد اور آمنہ رباب صاحبہ اور سیف ٹی وی، سب دوست توجہ کرنا، سرائیکی میں ایک دوہڑا آپ کو سناتا ہوں، انشاءاللہ بہت پسند آئے گا۔ کوئی پاڳل ہے آندے شہر تیݙے، ایویں ݙیکھ بازاراں ول ویندے۔ وے ٻیا آہڑ دا چٹکا سر تے ہس، جھل ظلم دیاں ماراں ول ویندے۔ جݙاں کاوڑ نال الیندا ہئیں، رو نیر ہزاراں ول ویندے۔ وے ہک سیف ہے گھر تیݙے دیاں، چم روز دیواراں ول ویندے۔ سیف بھائی، ٻیا حکم۔ واہ واہ، گریٹ یار۔ سیف بھائی، کمال محبتاں، سیف بھائی۔ خوشحال رہو، محبتاں، کمال محبتاں۔ ہائے وے ظالم، سیف ٹی وی۔ محبتاں، ٹھردے ٻیٹھو سیف بھائی۔ کمنٹ کرو ٻیٹھے یار۔ دلشاد خان، ویلکم۔ دلشاد یار، کمنٹ کر۔ واہ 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 واہ، کیا ہی بات ہے جناب۔ آمنہ رباب صاحبہ، thank you, بہت بہت شکریہ۔ آپ کی آواز بہت پیاری ہے، بہت کچھ سمجھ آیا ہے۔ اچھا اچھا، ماشاءاللہ، بہت بہت شکریہ، آپ کو سمجھ آ گئی آمنہ رباب صاحبہ۔ سیف ٹی وی کہتے ہیں، thank you جانی، ویلکم ہو گیا سیف بھائی۔ اچھا جی، دلشاد جکھڑ صاحب کہتے ہیں، واؤ۔ محبتاں، کمال محبتاں، ملیر دلشاد۔ ایم عمر، امین چانڈیا، میرے پیارے بھائی جان امین چانڈیا صاحب، ویلکم ہو گیا، دل دے گہرائیں کن خوش آمدید۔ کیا ٹھیک ہو؟ طبیعت سا ٹھیک ہے امین بھائی؟ لڳدے سٹیٹس ݙٹھے وے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہترین سیف بھائی اور امین بھائی، خوشحال رہو۔ اچھا، ہک ݙوہڑا ٻیا وی تھی ونڄے، جیڑھا کہ میرا بے حد پسندیدہ ہے۔ سیف بھائی اور آمنہ رباب صاحبہ، دلشاد جکھڑ صاحبہ اور امین چانڈیا صاحب، ہک ݙوہڑا توجہ کریسو۔ ݙوہڑے وچ لفظ ݙکھائے، لفظ بے حد ہو ٻئن، بہترین ہن، ݙکھی ہن۔ کوئی مجرم پیار دی قید اچ ہا، او مر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ وے اݨ واقف ہئیں اوندی حالت توں، اوندے پر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ جیڑھا پنجرا گھر ہا شودے دا، اوہو گھر سڑ ڳئے، تیکوں سدھ کائنی۔ وے اینجھی ہجر دی بھا بھڑکئی سیف، اوندا گھر سڑ ڳئے تیکوں سدھ کائنی۔ محبتاں، ویلکم ہو ڳیا وسیم خان۔ وسیم خان ارائیں صاحب ویلکم ہو ڳیا، کمال محبتاں، بہت شکریہ۔ ساݙی لائیو تے آ ڳیا وے، بے حد محبتاں اور خوش آمدید۔ ٻیا ٹھیک ہو سارے دوست؟ غفار بھائی، ہمیں بھی اپنی شادی پہ بلانا۔ جی جی، آمنہ رباب صاحبہ، انشاءاللہ، انشاءاللہ جب شادی کروں گا اگلے سال تو انشاءاللہ آپ کو ضرور بلاؤں گا انشاءاللہ۔ آپ تو ہماری فیملی کا حصہ ہیں، ٹھیک ہے نا؟ آپ یوٹیوبر ہیں، ہم بھی یوٹیوبر ہیں، انشاءاللہ رابطے میں رہیں گے انشاءاللہ۔ اللہ پاک خیر کرے۔ امین چانڈیا صاحب لکھتے ہیں، واہ واہ، کیا بات ہے۔ بہت بہت شکریہ امین بھائی، امین چانڈیا صاحب، thank you so مچ یار۔ امین بھائی، ݙیو حال، اڄ کل ملتان ہیوے یا ایݙے گھر ول ہیوے؟ جکھڑ امام شاہ ݙسائے ولا ہے۔ اچھا جی۔ آمنہ رباب ولاگ۔ سود کس کو کہتے ہیں؟ سود۔ سود دے بارے تساں بے حد صحیح طریقے نال تساں ڄاݨدے وے، ٹھیک ہے نا؟ کیونکہ تساں عالم ہیوے۔ سود اے چیز ہوندی ہے بھئی، میں اگر تہاݙے کنے 10 روپے چینداں، ٹھیک ہے نا، میکوں اگر مجبوری ہے میݙی، 10 روپے چینداں، ول تہاݙی ڈیمانڈ ہوندی ہے، میں تیکوں 10 روپے ݙینداں، لیکن میں گھنساں مطلب 100 روپیہ، ولا جیلے واپس تساں کریسو بھئی، 100 روپیہ واپس کریسو، اینکوں آہدن سود، جو کہ حرام ہے۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدن، مجاہد کہاں گم ہے؟ پتہ نہیں سیف بھائی، میں انہیں دو کالاں وی کیتا لائیو کنے پہلے، لیکن او کالاں کائنی چاتا، شاید میں وت پاݨی لئی ودے ہوسن، پاݨی لئی ودے ہوسن نا۔ انہیں زمین چنڳی بھلی ہے مجاہد کنوں صاحب دی، تاں او پاݨی لئی ودے ہوسن۔ جی ہاں، سعودیہ کݙاں ڳئی یار؟ ݙسیں ولا یار۔ امین بھائی، سعودیہ کݙاں ول ڳئی؟ تیݙی ول جاب جو ہئی اݙے ملتان، نوکری جو کریندے ہاوے، او نوکری ختم تھی ڳئی، کیویں حال ہے؟ اچھا سئیں، سیف ٹی وی۔ طارق جمیل نہ بݨ، غفار۔ طارق جمیل نہیں بݨدا، سیف بھائی تابعدار۔ ایویں تھوڑا جی ݙس ݙتے میں۔ باقی میں ناچیز جی بندہ، میکوں پتہ تے کائنی۔ آمنہ رباب ولاگ کہتے ہیں، آمنہ رباب ولاگ کہتے ہیں، نہیں نہیں، سانگ میں جو کہا ہے سود۔ سدھ، سدھ۔ اچھا، نہیں نہیں، سانگ میں جو کہا ہے سدھ۔ سدھ، اس کا میں آپ کو بتاتا ہوں، ایک منٹ، کمنٹ پڑھ لوں۔ وقاص گیمر کہتے ہیں، السلام علیکم سارے بھیݨ بھراویں کوں۔ اچھا، اساں آ سڳدے ہیں لائیو وچ؟ سئیں وقاص بھائی تابعدار، ویلکم۔ وعلیکم السلام وی تھی ڳیا، سارے بھیݨ بھراویں کوں سلام وی ݙیندے پئن اور آہدے پئن وقاص بھائی جو اساں آ سڳدے ہیں لائیو وچ۔ تابعدار یار، ویلکم ہو ڳیا، بے حد محبتاں، تساں ساݙی لائیو تے آ ڳئے وے۔ اور بستی شالی میرا پیارا دوست حاجی عمر گازر صاحب وی میری لائیو تے آ ڳئے ہن۔ بے حد شکریہ حاجی عمر گازر صاحب، ویلکم ہو ڳیا دل دے گہرائیں کنے، اتھاں ہو ڳئے نا، دل دے گہرائیں کنے میں تہاکوں ویلکم آہداں۔ اچھا جی، آمنہ رباب صاحبہ، آپ پوچھ رہی تھیں کہ سدھ کسے کہتے ہیں؟ سدھ سرائیکی میں پتے کو کہتے ہیں، ٹھیک ہے نا؟ ساݙے نال بھئی اتنا، مطلب، اتنی گندی تھئی ہے، تہاکوں پتہ وی کائنی، ٹھیک ہے نا؟ ساݙے گھر سڑ ڳئے، تہاکوں پتہ ہی کائنی، ٹھیک ہے؟ ایں چیز دا معنی یہ ہے، پتہ کائنی بھئی۔ اچھا جی، وقاص بھائی ویلکم۔ سیف بھائی تہاکوں ویلکم آہدے پئن، ݙیکھ گھنو۔ وقاص بھائی ویلکم ہو ڳیا۔ 1.5 ماہ تھی ڳیا۔ اچھا، امین چانڈیا صاحب، 1.5 مہینہ تھی ڳیا، تساں مطلب سعودیہ ہی پہنچ ڳیو۔ اچھا، چھوڑ ݙتے وے؟ کیا وجہ، کیوں چھوڑ ݙتے وے یار؟ کہیں چنڳی جاب ہئی، گھر وی کھڑے ہاوے، کشا نہ کشا آندی پئی ہئی۔ سیف ٹی وی کہتے ہیں، آمنہ اور کیا حال ہے؟ اچھا جی۔ منیر دلشاد جکھڑ کہتے ہیں، میں پیار کے گراؤنڈ میں محبت کے بیچ پر شوق سے شاٹ کھیلنے آیا تھا۔ عشق کے امپائر نے مجھے مشورہ دیا کہ بھائی، وفا کی وکٹ کا خاص خیال رکھنا۔ کیا بات ہے، کیا بات ہے یار، بے حد عمدہ یار، عمدہ الفاظ دلشاد جکھڑ صاحب۔ اچھا جی، تلو لکھے نے دلشاد جکھڑ صاحب، محبت کے قاتل کیچ پکڑنے کے لیے تیار کھڑے تھے، میں چاہت کا چھکا لگانے کے چکر میں تھا، مگر افسوس وقت کے بے وفا ہے۔ اچھا، یہ بے رحم بولر نے مجھے آؤٹ کر دیا۔ اچھا سئیں، کیا بات ہے۔ چاہت دا چھکا مریندے پئے، مگر افسوس وقت بے وفا ہا تے بے رحم بولر تہاکوں آؤٹ کر ݙتا۔ کیا بات ہے۔ تے غلطی، بے حد غلط کیتے نے تہاکوں آؤٹ کر تے دلشاد جکھڑ صاحب۔ اچھا سئیں، سودمین ہوش، ہوش، خیر ہوئی صاحب بھائی۔ اعوان ٹی وی تونسہ، گڈ، زبردست۔ اعوان بھائی، اعوان ٹی وی تونسہ، ویلکم ہو گیا بھائی جان، خوش آمدید۔ آپ ہماری لائیو پہ آئے، بے حد شکریہ، خوش آمدید۔ دل کی گہرائیوں سے ہم آپ کو ویلکم کرتے ہیں۔ اچھا جی، محمد پرویز سوتر، ویلکم ہو گیا پرویز بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش آمدید ساݙی لائیو تے۔ اچھا سئیں، سوتر چمی ݙے پرویز خان، چمیاں ڈھیر چیزاں آندے نہیں، خیال کریں۔ پتہ ہے ہݨ تساں کیدی منگے، میں کیدی ݙے ݙیواں۔ بٹ ہے بٹ۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدے، میں لائیو کب آؤں، بتائیں سب۔ سیف بھائی، تساں جݙاں آؤ نا، ویلکم۔ تے ساکوں تساں خود ٹائم ݙس ݙیوائے۔ کل کوں آ ونڄو 8 وڄے، تساں کل کوں لائیو آ ونڄو، اساں تہاݙی لائیو تے انشاءاللہ بٹ گپ لیسوں، ٹھیک ہے نا؟ تساں کل کوں آ ونڄو لائیو۔ آمنہ رباب صاحبہ، ٹھیک ہے نا؟ میں صحیح کہہ رہا ہوں؟ اگر کل کو سیف ٹی وی، سیف بھائی اگر آپ اپنا لائیو آ جائیں تو آپ آئیں گی نا ان کی لائیو پہ؟ بتانا۔ ٹھیک 8 بجے۔ سیف، میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ آمنہ رباب صاحبہ سیف کو جواب دیتی۔ اچھا سئیں، اچھا جی، بہت شکریہ، محبتاں دا شکریہ۔ وقاص گیمر بھائی، ویلکم ہو گیا، اللہ پاک تہاکوں سلامت رکھے یار۔ ٹھردے ٻیٹھے سے تساں، لائیو ساݙی ݙیہدے ٻیٹھے وے اور پہلی دفعہ شاید آئے وے ساݙی لائیو تے، ویلکم ہو گیا، بہت بہت شکریہ۔ سیف، آپ اپنا واٹس ایپ نمبر دو، میں آپ کو میسج کر دوں گی انشاءاللہ۔ ہے سیف بھائی، سیف بھائی دیاں تے دعائیں قبول تھی ڳئن۔ آمنہ رباب صاحبہ، آپ کہہ رہی ہیں کہ آپ اپنا نمبر دے دو سیف بھائی۔ تاں سیف بھائی، سیف بھائی کل کوں میکوں مٹھائی کھوائے لازم یار۔ تہاکوں سپیشل آمنہ رباب صاحبہ آہدی پئین جو اپݨا واٹس ایپ نمبر ݙیو، میں خود میسج کریساں انشاءاللہ۔ وی آکھی پئین۔ کیا بات ہے۔ سیف ٹی وی کہتے ہیں، آج کل آؤٹ آف ٹچ ہوں میں وائی ٹی سے، اس لیے واچ نہیں کر پا رہا ویڈیوز۔ چلو مسئلہ کائے نہیں بھائی جان، کل کوں آ ونڄو نا لائیو، انشاءاللہ ول گپ شپ لیسوں سیف بھائی۔ یار ملیر دلشاد جکھڑ صاحب ہے، جیڑھے کمنٹ کریندے ٻیٹھے وے نا، اے اڳوں پچھوں تھی ویندن لفظ۔ یہ ٹھیک ہے، انگلش آتی ہے تو یہ پڑھ کر اڳوں پچھوں ایݙو لفظ تھی ویندن یار۔ اچھا، تیرا کمنٹ میں پڑھ گھدم، ٹھیک ہے نا، ملیر دلشاد جکھڑ صاحب۔ اچھا جی، محمد پرویز آہدن، سوتر چمی ݙے پرویز خان احمدانی آلا جعفر۔ سوتر تابعدار، تابعدار۔ میں چمی ݙے ݙیساں، لیکن پچھتیسیں توں۔ جیڑھی شاید میں چمی ݙیساں۔ اچھا جی، ول ویلکم ہو گیا پرویز خان۔ ݙے حال، سعودی عرب وی وے یا ول آئے وے چھٹی تے، کیویں حال ہے؟ اچھا سئیں، آمنہ رباب صاحبہ کہتے ہیں، جی جی ضرور آؤں گی انشاءاللہ۔ سیف بھائی، تساں آ ونڄو لائیو تے۔ کل کوں آمنہ رباب صاحبہ آہدین بھئی، کل کوں میں ضرور آ ویساں 8 وڄے لائیو۔ تساں 8 وڄے کل کوں آ ونڄو سیف بھائی لائیو تے۔ سوتر ناراض نہیں ہونا۔ نہ تابعدار، محمد پرویز بھائی، تابعدار ناراضگی والی کوئی ڳالھ کائنی، بھرا وے ساݙے، ساݙے ماݨے وے۔ سیف ٹی وی آہدن، یار مٹھائی حاضر جناب، حکم کریں۔ سیف بھائی، اڳے وی پچھوں ڈھیر مٹھائیاں بچیاں ودن۔ ٹھیک ہے نا، ہک نگی مٹھائی کھوائے ول۔ کل کوں لائیو وی آ ونڄو۔ سارے دوست یار لائک کر چھوڑیسو، لائک، لائک لائیو کوں کر چھوڑیسو لازم۔ وقاص گیمر آہدن، اللہ حافظ مسات، پھر کبھی انشاءاللہ آئیں گے۔ یار وقاص بھائی، کݙیں گم تھئے ویندو، کݙیں کݙیں اندو ساݙی لائیو تے، ولا تساں آہدو اللہ حافظ۔ ٻیٹھے رہو، ٻٹ گپ لئی ٻیٹھوں۔ تے گیم شیم کھیݙدے رہ ویندے وے یا کائنا، کیویں حال ہے؟ ہاں وقاص بھائی ݙسائے، پب جی گیمنگ، پب جی دیاں ویڈیوز اپلوڈ کریندو تساں، ݙسائے ولا۔ آمنہ رباب صاحبہ آہدن، جب ٹائم ملا۔ اچھا، جس ٹائم آپ کو ٹائم ملے نا، آمنہ رباب صاحبہ، آپ آ جانا سیف بھائی کی لائیو پہ۔ سیف بھائی کہتے ہیں، وقاص بھائی کیا ہوا؟ دلشاد جکڑ صاحب آہدن، چلو مسئلہ کوئی اور بھی فنی پوئٹری سینڈ کرتا ہوں۔ ٹھیک ہے ملیر، ٹھیک ہے۔ دلشاد خان تابعدار، تساں فنی پوئٹری بھیج ݙیو تابعدار۔ اچھا جی، UAE ہوں۔ محمد پرویز آہدن، میں دبئی میں ہوں۔ اچھا، چلو سوتر، ماشاءاللہ، ماشاءاللہ، دبئی وچ ہی وے، صحیح ہے۔ چھٹی تے کیویں، کینویں ہے، کیویں حال ہے؟ کیدا کم کریندے وے محمد پرویز صاحب؟ وقاص گیمر آہدن، فرسٹ ٹائم آیا ہوا ہوں آپ کی لائیو پر۔ اچھا، اچھا، وقاص بھائی، پہلی دفعہ تساں لائیو تے آئے وے۔ صحیح ہے، ماشاءاللہ، کمال محبتاں تہاݙیاں، تساں ساݙی لائیو تے آئے وے۔ تے میں صرف ݙو دفعہ لائیو تے آیا زندگی دے وچ اپݨے یوٹیوب چینل تے، ٹھیک ہے نا؟ ہک دفعہ پہلے آیا تے اڄ ݙوجھی دفعہ آیا ٻیٹھا لائیو تے، ٹھیک ہے نا؟ او وی اپݨے پیارے دوست، پیارے بھائی جان سیف ٹی وی اے کمنٹ کریندے ٻیٹھن۔ انہیں دے محبتیں دے، انہیں دے محبتیں میں بے حد مشکور ہاں۔ او آکھے نے بھئی تساں لائیو آواہے، تو ول میں کہ چلو مسئلہ کائنی۔ اور ٻیا ہک دوست مجاہد سرائیکی، او وی آکھے نے بھئی لائیو آواہے، تاں ایں وجہ کن میں ول اڄ لائیو آ ڳیا۔ اچھا جی، سیف ٹی وی کہتے ہیں، یار آپ DG Khan آؤ، العزیز ہوٹل پہ کھانا کھائیں گے غفار بھائی۔ کݙاں پتہ ہے سیف بھائی، تساں کݙاں ساکوں ملدو؟ ویسے میں سوموار آوݨا ہے می، انشاءاللہ پچھے العزیز ہوٹل تے کھا گھندوں۔ ونگار شنگار ہی گھدی آواں کائنا، سیف بھائی ݙسائے ولا۔ کیونکہ خوشی جو وݙی ہے، ول صاحب ظاہر ہے ونگار تے گھدی آواں۔ اچھا جی۔ جاگنے والوں کو، جاگنے والوں آؤ دکھ بانٹیں، شاید نیندوں کو رحم آ جائے۔ ہے جیویں محمد دلشاد جکھڑ صاحب، ٻئی ڳالھ کائنی، لڳدے عشق دے سٹکے لڳے لاتن۔ ݙکھی جیڑھی شاعری بھیجݨا ٻیٹھی ہے، لڳدی میں دل تے پئی ہے، دل تے اثر کریندی پئی ہے، دل کوں میں چریندی ویندی ہے۔ اچھا جی، سیف ٹی وی کہتے ہیں، ایک میسج چھوڑ دیں بس، باقی جب ٹائم ملے، نو ایشو فار چیٹ۔ چلو، مسئلہ کائنی، مسئلہ کائنی، گڈ ہو گیا۔ سیف بھائی، مجاہد کہاں ہے یار؟ مجاہد یار، انہیں پاݨی دا وارا ہے، پتہ ہے، کوئی مصروفیات ہوسی یا انہیں اپݨا موبائل کنا بھریا پیا ہوسی یا پیکج کنا ہوسی، ایں وجہ کنے اڄ لائیو تے کائنی ہے۔ میں کال ماریا ہم، لیکن چاتا کائنی، شاید موبائل چارجنگ تے اپݨا جی کوئی تھی سڳدے، مسئلہ کائنی۔ عبدالشکور تھہیم آہدن، السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام عبدالشکور بھائی، تہاکوں ول ول یاد کریندے ٻیٹھے ہاں۔ سیف بھائی وی تہاکوں یاد کریندے ٻیٹھے ہن، آمنہ رباب صاحبہ وی تہاݙے نال مخاطب ہن، ڳالھ بات کریندے ٻیٹھے ہن، لیکن تساں گم تھی ڳیا وے۔ وعلیکم السلام تھی وی، وعلیکم السلام وی تھی ڳیا سیف بھائی۔ اپݨا عبدالشکور بھائی، welcome back. جی ٹھیک۔ دلشاد جکھڑ صاحب آہدن، ہݨ محبت دا ناں نہ چاوے کوئی، ہک جوانی ہئی ڳال ٻیٹھے ہیں۔ خیر ہووی۔ کیا بات ہے دلشاد جکھڑ صاحب، ٻئی ڳالھ کائنی۔ ہݨ محبت دا ناں نہ چاوے کوئی، ہک جوانی ہئی، ہک جوانی ہئی۔ سیف بھائی، سیف بھائی، ہک جوانی ہئی، ڳال ٻیٹھے ہیں۔ کیا بات ہے دلشاد جکھڑ صاحب دی شاعری دی، ٻئی ڳالھ کائنی۔ اچھا جی، محمد پرویز آہدن، سوتر 3 سال بعد ہی آؤں گا پاکستان میں۔ کیوں اے یار محمد پرویز سوتر، 3 سال دے بعد کیوں پاکستان آسیں؟ سڑیا ڳئیں لڳدے، پاکستان کنے سڑیا ڳئیں ہیں۔ لیکن صحیح ڳالھ، میں یکے پردیسیں کوں سلوٹ پیش کرینداں، جیندی وجہ کنے پاکستان خوشحال ہے۔ اگر اے پردیسی بھرا سعودی عرب یا دبئی یا غیر ملکیں وچ نہ ونڄن ہا تاں اڄ پاکستان ایویں جیویں ہݨ خوشحال ہے، ایویں خوشحال بالکل کائنا ہووے ہا۔ کیونکہ پاکستان دے اندر تے یار منافقت ہے بے حد، بے روزگاری ہے۔ بندے آپ کوں جیویں ہݨ مطلب چوریاں تھیاں نا، چوریاں تھیون نا، صاف ظاہر ہے اگر کشا نہ ہووے ہا پاکستان دے وچ۔ اے پردیسی جھلی پن، میں سلوٹ پیش کرینداں تمام پردیسی بھراواں کوں۔ اچھا جی وقاص بھائی، کہاں سے ہیں آپ بھیا؟ وقاص بھائی، میں ڈیرہ غازی خان، تحصیل کوٹ چٹہ، سندیلہ شریف ݙٹھا ہو تاں تساں، اتھاں دا میں، ضلع ڈیرہ غازی خان، تحصیل کوٹ چٹہ دا ہاں میں بھائی جان۔ ٹھیک ہے نا۔ سیف ٹی وی آہدے پن، راشد واہ یار، ہے ٹھردے ٻیٹھو سیف بھائی۔ اچھا، اوندے بعد عبدالشکور تھہیم آہدن، آمنہ رباب کیسی ہو آپ، کیسی ہو بھیا؟ ماشاءاللہ۔ ٹھردے ٻیٹھوں عبدالشکور بھائی۔ سیف ٹی وی آہدن، ہک جوانی ہے۔ اے وائے، ہائے، ہائے۔ ٹھردے ٻیٹھوں سیف بھائی۔ شکور بھائی، آپ کہاں ہوتے ہیں؟ شکور بھائی شاید گم تھی ڳئے ہن۔ تے ݙسو شکور بھائی، تساں کتھاں ہوندو؟ سیف بھائی آہدے پن سعودیہ ہوندو یا مطلب دبئی ہوندو، ݙسو ولا۔ ایݙے ہݨ منہ کر تے کمنٹ پڑھاں ٻیٹھاں۔ جاگنے کی کوئی خاص وجہ نہ تھی۔ اچھا، ستاروں میں تجھے ڈھونڈتے رہے، سنگر عبدالغفار خان۔ خیر ہوئی، کیا بات ہے دلشاد خان، محبتاں، کمال محبتاں، ٻہوں اعلیٰ الفاظ، گولڈن ورڈز۔ ٻئی ڳالھ کائنی، تیݙی ڳالھ تاں ہے، او جوان آکھیسی، مریں نہ بس، جیلے مریں will miss call ݙیویں، جوان آہدا پیا۔ اچھا سئیں، دلشاد جکھڑ آہدے، ملیر تیݙی فل خیر ہووے۔ ملیر کمال محبتاں دلشاد خان، اے جیڑھی شاعری میری شاعری وغیرہ بھیجی پئے وے تساں، ٻئی ڳالھ کائنی، ٹھردے ٻیٹھوں، چس چیندے ٻیٹھوں۔ اچھا جی، وقاص گیمر آہدن، آر جے کا ہمسایہ ہو آپ پھر؟ جی جی، آر جے مہوش، ایویں سمجھو بس ایویں 4-5 کلومیٹر دور ہوسی آر جے مہوش صاحبہ دا گھر۔ ٹھیک ہے نا؟ ویسے آر جے مہوش صاحبہ سارے اکٹھے ہی، ساݙی ہک سینما فلم شوٹ تھیندی پئی، تاں اوندے وچ مین ہیروئن جیڑھی ہئی نا، او آر جے مہوش صاحبہ ہئی۔ ٹھیک ہے نا؟ جی ہاں، جیندے وچ سیف بھائی وی کردار دے وچ ہن۔ سیف بھائی پورے خاندان دا مطلب ہے سردار ہوندن۔ اے سیف ٹی وی جیڑھے کمنٹ کریندے ٻیٹھن، اے او مطلب فلم دے وچ سردار ہوندن۔ ٹھیک ہے نا؟ سردار صاحب دی فل خیر ہووے، سیف بھائی دی۔ ہاں، آر جے مہوش صاحبہ دے کٹھے اساں مطلب شوٹنگ کیتے سے، چوٹی بالا وی کیتے سے، سخی سرور وی کیتے سے، اور اوندے بعد مظفر گڑھ وی کیتے سے، ڈھیر جئیں تے کیتے سے شوٹنگ۔ اچھا سئیں، سندیلہ کوٹ چھٹہ کے پاس ہے کیا؟ جی جی سیف بھائی، سندیلہ شریف کوٹ چھٹہ دے نال ہے، بالکل 10 کلومیٹر۔ ماݨہ امداݨی تے ݙٹھی کھڑو سو نا سیف بھائی، ماݨہ امداݨی کنے 3 کلومیٹر پوادھ تے، ٹھیک ہے نا، پوادھ تے۔ عبدالشکور بھائی وی ویسے اتھے ہی ہن، لیکن اینجھے ویلے سعودی عرب ہن، پتہ دبئی ہن۔ ݙسیا وی ہانے، میں بھل ڳئے۔ اچھا سئیں۔ عمر ارباب صاحب آہدن، عبدالشکور بھائی، میں ٹھیک ہوں، آپ کیسے ہیں؟ وقاص بھائی، وقاص گیمر، واہ جی واہ، سیف بھائی۔ سیف بھائی دی ڳالھ ہے گودا۔ ہاں، اینکوں ایویں نہ ݙکھائے۔ اے 2، 3 لکھ یوٹیوب وچ کماتے کھڑن۔ اوندی وی مٹھائی کھاوݨی ہے۔ ولا ماشاءاللہ ڈیوٹی وی ہے، ڈی جی خان جاب وغیرہ کرن۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدن، آر جے نے اس دن بڑی عزت دی تھی بھائی۔ جی جی، بالکل بالکل، ٻہوں عزت ݙتا سی آر جے مہوش صاحبہ۔ سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ اللہ پاک انہیں کوں بے شمار خوشیاں ݙیوے۔ اگر عزت ݙتس تاں ول تساں اور اساں یاد کریندے ٻیٹھوں۔ اچھا سئیں، آمنہ رباب صاحبہ کہتی ہیں، سیف آپ ملتان نہیں ہوتے کیا؟ دلشاد YT0۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام سوتر، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ دلشاد جکھڑ صاحب وی ساݙے نال لائیو تے ٻیٹھن اور دلشاد کنو صاحب وی آ ڳئن۔ ویلکم ہو ڳیا دلشاد خان کنو صاحب۔ دل دے گہرائیں کنے ویلکم ساݙی لائیو تے۔ اچھا سئیں، وقاص گیمر آہدن، ساݙی وی مٹھائی بݨدی ہے پھر تاں۔ جی جی وقاص بھائی، صحیح ڳالھ ہے، مٹھائی تاں انہیں کوں کھواوݨی پوسی، سیف بھائی کوں۔ ٹھیک ہے نا؟ سیف بھائی ملن صحیح، او ویسے آفر کیتی ٻیٹھن۔ سیف بھائی آہدن بھائی، تساں آؤ ڈی جی خان العزیز ہوٹل تے، تہاکوں بھائی روٹی یا مٹھائی کھویساں۔ چلو انشاءاللہ میں کہ سوموار ہوسوں ول مٹھائی کھوسوں۔ ونگار وی گھدی ہوساں میں سیف بھائی، آ ڳالھ ݙساواں سدھی، ونگار گھدی ہوساں میں۔ سیف ٹی وی آہدن، آر جے کے 500 سبسکرائبر تھے جب غفار بغلانی اور میری فرسٹ ویڈیو بنی تھی اس کے ساتھ۔ اچھا، آر جے مہوش دے اوں ویلے صرف 500 سبسکرائبر ہن، جیلے تساں مطلب انہیں نال ویڈیو بݨائے وے۔ واہ واہ سیف بھائی، محبتاں ہن تہاݙیاں، صحیح ڳالھ، انہیں کوں سپورٹ کیتے وے۔ اڄ انہیں دے 1,70,000 دے نزدیک، شاید 70,000 کراس ہوسن، 1,70,000 سبسکرائبر کنے اتوں تے ویندیاں پیاں ہوسن۔ آر جے مہوش صاحبہ، ماشاءاللہ، ٻہوں سپورٹ کیتے وے۔ اور اے چیز میں منینداں، ٹھیک ہے نا، آر جے مہوش صاحبہ کوں کامیاب کرݨ خاطر، کامیاب کرݨ والے تساں ہی وے، تساں ہی وے اور غفار بغلانی صاحب ہن، ٹھیک ہے نا۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ کیونکہ جݙاں ویڈیوز وغیرہ آر جے مہوش بݨیندی ہے تاں اݙی چوٹی بالا آندی ہے پئی، غفار بغلانی دو رابطہ کریندی یا تہاݙو رابطہ کریندی۔ میکوں پتہ ہے۔ اچھا سئیں۔ دلشاد آہدے، ٹھیک ہاں سوتر۔ ٹھیک ہے سوتر، ݙے حال۔ الحمدللہ سوتر، بالکل ٹھیک، الحمدللہ۔ توں ٹھیک ہی فٹ ہیں؟ دلشاد کنو، تیݙی خیر ہووے۔ فٹ ہوں سوتر۔ پریشان ہیں آپ کی یاد میں کچھ اس طرح کہ دن کو دل نہیں لگتا اور رات کو آنکھ نہیں لگتی۔ جیویں دلشاد، دلشاد جکھڑ۔ شاعری گودا او بھی بھیجی پئی، صحیح ڳالھ، رووݨ دل آہدے۔ ٹھیک ہے نا؟ روواں جو صحیح تاں انہیں چپ کرواوݨ والا کوئی کائنی۔ کلھے کمرے چ آئے ٻیٹھاں، نویں مکان تے آئے ٻیٹھاں۔ اچھا سئیں، سوتر دلشاد آہدے، سوتر سیف وی آخری ہے، توں وی آخری ہے۔ محبتاں دلشاد کنو صاحب، سلامت رہو۔ تیݙی فل خیر ہووے یار، توں ہی آخری ہیں۔ ٹھردے ٻیٹھوں، اڄ ساݙی لائیو تے آ ڳئی دلشاد کنو۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٻی ڳالھ کائنی۔ اچھا سئیں، محمد پرویز آہدے، سوتر میݙا بھرا کائنی، میں کیا کریساں؟ پاکستان آ کے تنویر کنو۔ I miss you Tanveer کنو۔ ہاں یار، اے ڳالھ صحیح ہے، صحیح ڳالھ ہے۔ پرویز بھائی، واقعی تہاݙے بھرا بھائی جان تنویر کنو صاحب ایں ویلے سعودی عرب ٻیٹھن، ماشاءاللہ رابطہ تھیندا رہ ویندے، بالکل ٹھیک ہن۔ تاں جیلے تنویر کنوں صاحب پاکستان ہوسن، ول تساں ہوسو، ݙسائے پرویز بھائی۔ تنویر کنوں جیلے پاکستان ہوسی، اوں ویلے تساں ہوسو پاکستان۔ سیف ٹی وی آہدن، موبائل کے پیسے ہیں جیب میں بھائی۔ ہائے مریں نا، ونگار سے پرہیز کرنا۔ اچھا، ونگار نہ کیتی وا۔ سیف بھائی، کیویں حال ہے؟ 2 لکھ روپیہ، 3 لکھ روپیہ تساں یوٹیوب وچ کمائی کھڑے وے۔ ولا تساں آہدے ونگار نہ کیتی وی، موبائل دے پیسے۔ اچھا جی، موبائل ویچے وے، کیویں حال ہے؟ ݙسائے ولا۔ موبائل کے پیسے ہیں جیب میں بھائی، ونگار سے پرہیز کرنا۔ ہا ہا، موبائل لینا ہے ویوو 21۔ اچھا اچھا، موبائل گھنݨے وے، صحیح صحیح۔ چلو، اللہ خیر کرے۔ چلو وقاص بھائی ہوݨی کنے نمبر گھندے ہیں، وقاص بھائی کوں یا سݙ گھنسوں، ٻیا ونگار کوں نہ سݙیسوں، ٹھیک ہے۔ اچھا سئیں، دلشاد جھکڑ آہدے، اور سناؤ یار کوئی حال، باقی سب دوستوں کو سلام۔ اچھا، سیف ٹی وی آہدن، آر جے کی ایک ویڈیو ہٹ ہوئی فیس بک پہ غفار کے ساتھ۔ اچھا اچھا، آر جے مہوش دی غفار بھائی دے کٹھے مطلب ویڈیو وائرل تھئی تے ول پچھے چینل ہی باقی پچھے گرو کیتی ڳیا ہوسی، کیونکہ یکے دوست فیس بک والے یوٹیوب تے آئے ہوسن۔ اور فیس بک پیج وی ایندے تے، فیس بک پیج تے چنڳے بھلے انہیں فالوور ہن۔ سیف بھائی آہدن، آر جے لالچی لڑکی نہیں ہے، میں نے نوٹ کیا تھا بھائی۔ جی جی، بالکل صحیح ڳالھ ہے، آر جے واقعی لالچی کائنی، اچھی انسان ہے، لیکن اے جیڑھا دھک لڳ ڳئے نا، اے ٻہوں وݙا نقصان ہے انہاں دی خاطر، ٹھیک ہے نا؟ جیڑھی انہاں دی بیٹی مطلب وفات پا ڳئی، اللہ پاک انہاں دی بیٹی کوں بخشے۔ باقی بے حد اوندا ساتھ ݙتی پئی آر جے مہوش دا۔ کہیں ویلے اوندی کیمرہ مین بݨ ویندی تے کہیں ویلے دوست، کہیں ویلے دھی۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدن، آمنہ ویئر are you? Amna رباب صاحبہ ٻیٹھی ہن، ٻیٹھے ہن آہدن۔ کمنٹ کریندے ٻیٹھن، میں ملتان۔ اچھا، ملتان ہی وے، اینجھے ویلے آمنہ رباب صاحبہ، صحیح صحیح، گڈ ہو ڳیا۔ چنگی نمبر 5، کیا بتایا تھا؟ چنگی نمبر 5 ہے نا؟ اپنی گلی کا نمبر بتایا تھا اس دن آمنہ رباب صاحبہ۔ پرویز آہدے انشاءاللہ۔ اچھا، ماشاءاللہ، چلو آ ونڄو۔ پرویز، اینکوں تے تنویر کوں تے انشاءاللہ سال کھن دے بعد ساݙی انشاءاللہ اوندی شادی کریسوں۔ ول پچھے تیکوں آوݨا پوسی مجبوراً، مجبوراً تیکوں آوݨا پوسی۔ اچھا، سیف ٹی وی آہدے آئی فون لینا ہے بھائی، ماشاءاللہ۔ خیر ہوئی؟ آئی فون گھندے وے، ٻیا موبائل گھنیندا نہیں، جوان آئی فون گھندے۔ واہ جو کھٹیوس وے۔ چلو، آئی فون گھنو۔ آئی فون ایکس سیل کر دیا ہے بھائی۔ اچھا اچھا، ماشاءاللہ۔ آئی فون ہا پیا پہلے والا، او سیل کر ݙتے وے، صحیح ہے۔ I miss you Tanveer. ہائے، رو نہ، رو نہ پرویز خان۔ جوان آ ویسی، حالی جیندا ہے۔ حالی سعودی ہے، آ ویسی۔ سیف ٹی وی آہدن، آمنہ چلی گئی ہیں کیا؟ کائنا کائنا، آمنہ رباب صاحبہ ٻیٹھن، لائیو ݙیہدیاں ٻیٹھن۔ جی ہاں، اچھا جی، سیف ٹی وی آہدن، آمین۔ سیف ٹی وی آہدن، ملتان کہاں ہوتی ہیں آپ، آمنہ رباب صاحبہ؟ آمنہ رباب صاحبہ آہدن، مزہ نہیں آ رہا، اتنا آہستہ میسج پڑھ رہے ہو غفار بھائی۔ اچھا اچھا، ضرور ضرور، ہݨ میں تکھا تھیندا پیاں، تیز ہݨ پڑھدا پیاں، ٹھیک ہے نا؟ آمنہ رباب صاحبہ آہدن، چنگی نمبر 6۔ اچھا، چنگی نمبر 6، اتھاں کنے تہاݙا گھر ہے، صحیح ہے، welcome ہو ڳیا۔ انشاءاللہ سیف بھائی تے میں آوسوں انشاءاللہ بہت جلد۔ اچھا سئیں، سیف بھائی آہدن ملتان ایم فل کرنے آنا ہے انشاءاللہ۔ اچھا، ایم فل کریندے وے؟ ایم فل تے ویسے غازی یونیورسٹی وی تھیندی پئی ہے سیف بھائی، اگر کرݨ چاہو تاں۔ ملتان کرݨ چاہندو، شاید آمنہ رباب صاحبہ نال محبت تے ہے، انہیں دے شہر اچ آوݨ چاہندے۔ چلو، گڈ ہو ڳیا۔ بعد ملیر دلشاد، ملیر سیف ٹی وی والا بھائی جو ہیں، ان کو بتانا آئی فون نہ لینا، میرے پاس بھی بیٹری ٹائم نہیں ہے یار۔ اچھا، اچھا۔ سݨیے وے سیف بھائی، آئی فون نہیں گھنݨا، اے ٻئے موبائل گھنائے، کیونکہ آئی فون دی واقعی بیٹری ٹائمنگ ٻہوں گھٹ ہوندی ہے۔ اچھا، سیف ٹی وی آہدن، راشد، آپ کے پاس کون سا ہے آئی فون؟ ݙس ملیر، کیڑھا آئی فون ہے؟ سیف ٹی وی آہدن، آپ کی لائیو بیسٹ ہے بھائی۔ محبتاں سیف بھائی، کمال محبتاں۔ ساݙی لائیو کوں بیسٹ کرݨ والے تساں لوگ ہی وے، ٹھیک ہے نا؟ تساں اپݨے پیارے بھائی وے، سیف بھائی تساں ہی وے، آمنہ رباب صاحب ہن، اڄ میرے پیارے کزن محمد راشد ݙیہدے تے ٻیٹھن بھائی، اپݨا دلشاد جکھڑ صاحب ݙیہدے ٻیٹھن، اور انہیں بعد اور وقاص گیمر صاحب ساݙی لائیو ݙیہدے ٻیٹھن، انہیں محبتاں ہن۔ گڈ نائٹ نہ کر یار، وقاص بھائی کمنٹ کرو ٻیٹھے یار، تھکدا کیوں پئیں؟ کہیں ویلے تساں ول لائیو آسو، ول اساں تہاݙی لائیو تے آ ویسوں، فل واچ کریسوں، بٹ گپ وی لا بہسوں انشاءاللہ۔ باقی تساں کݙاں ویڈیوز اپلوڈ کریندے ہو، وقاص بھائی ݙسائے۔ وقاص گیمر لکھی کھڑو، پب جی دیاں ویڈیوز اپلوڈ کریندے ہو یا مطلب فری فائر دیاں، ݙسائے۔ سیف ٹی وی آہدن انٹرنیشنل ریلیشنز ایم فل نہیں ہے غازی میں۔ اچھا، اچھا۔ چلو، چلو، پتہ لڳا سیف بھائی، تساں کیڑھی ایم فل کرݨے وے۔ دلشاد جکھڑ آہدے، ہلکی ہلکی سی سرد ہوا، ذرا سا درد دلا، انداز اچھا ہے دسمبر تیرے آنے کا۔ خیر ہوئی دلشاد جکھڑ۔ آمنہ رباب صاحبہ کہتی ہیں، اچھا جی، کب آنا ہے ملتان؟ ݙساؤ سیف بھائی، کݙاں آوݨا ڄلوں ملتان، ݙسائے ولا ہے۔ سیف بھائی، نمبر ݙے ݙیو، تہاݙے نے پچھدیاں پیاں ہن، آمنہ رباب صاحبہ، بھئی تہاݙے میں رابطہ کریساں، نمبر ولا کمنٹ وچ لکھیا کینوے سیف بھائی۔ GTA 5، GTA 5 دیاں تساں ویڈیوز اپلوڈ کریندو وقاص بھائی؟ اچھا، اچھا، ماشاءاللہ۔ GTA 5 یار، میں پہلی دفعہ سݨدا پیاں۔ گیم شاید ݙٹھی ہوئی ہوسی، ناں دا پتہ کائنی۔ بہرحال، تہاݙے چینل دا وزٹ کریسوں انشاءاللہ ضرور۔ تہاݙیاں ویڈیوز ݙیکھسوں وی سہی، فل واچ کریسوں، کمنٹ وی اچھے اچھے کریسوں، ٹھیک ہے نا وقاص بھائی؟ وقاص بھائی، تساں کیڑھی جا دے وے؟ تساں ڈی جی خان دے وے یا کوئی ٻئے شہر دے وے؟ ݙسائے۔ محمد پرویز آہدے، سوتر، او میݙا یار نہیں، بھرا وی نہیں، جگر ہے میݙا، اللہ دی قسم ہے۔ ہائے پرویز بھائی، ماشاءاللہ، محبتاں ہن تہاݙیاں، تہاݙا دوست نہیں، تہاݙا بھرا ہی نہیں، جگر ہے، ماشاءاللہ۔ جگر ہووݨا چاہیدا ہے، محبتاں ایویں ہووݨا چاہیدا ہے دلوں۔ اچھا سئیں، سیف ٹی وی آہدن، ویسے آپ کو کزنز ہمیشہ بھاگ جاتے ہیں غفار بھائی، اور میں اور آمنہ تو فل ٹائم دیتے ہیں۔ بالکل، بالکل، میرے واقعی کزن وغیرہ بھڄ ویندن، لیکن اڄ جیڑھا کزن ہے نا، محمد دلشاد جکھڑ صاحب، اڄ اے میری لائیو تے منڈھ کنے ٻیٹھن، اڄاں تک پاند تک ویندے پن، انہیں دا محبتاں ہن دلشاد جکھڑ صاحب دیاں۔ I D تے لکھیا کھڑے محمد راشد، ٹھیک ہے نا، ایم راشد۔ باقی تہاݙیاں محبتاں ہن سیف بھائی اور آمنہ رباب صاحبہ، تساں میری لائیو کوں کامیاب کریندے وے، کمال محبتاں ہن تہاݙیاں۔ اچھا جی، وقاص گیمر آہدے ملتان۔ اچھا، ماشاءاللہ، ملتان کیڑھی جا تے ٻیٹھے وے یار؟ اے آمنہ رباب صاحبہ کمنٹ کریندے ٻیٹھن، اے وی ملتان دے ہن۔ ٹھیک ہے نا، چنگی نمبر 5، 6، 6۔ تہاݙے نال دیاں تے نہیں ݙسائے ولا۔ اوندے بعد سیف ٹی وی آہدن، آمنہ نمبر میرا نوٹ کیا تھا؟ آپ نے نمبر بھیجا تھا کیا سیف بھائی؟ جو آمنہ آپ کا نمبر نوٹ کرتی ہیں۔ آپ نے بھیجا بھی نہیں تھا یار، کیا مسئلہ ہے بھائی جان؟ آئی فون 6S plus. Malir دلشاد کنے یار آئی فون 6S plus ہے، ٹھیک ہے نا سیف بھائی؟ اینڈ I phone 7 plus ہے بھائی۔ ملیر، تیݙی فل خیر ہووے۔ ماشاءاللہ، ݙو ݙو آئی فون جھلی ودیں۔ سیف ٹی وی آہدن، راشد بھائی، 6S تو چھوٹا ماڈل ہے بھائی۔ Pakistani drama and tailoring video. جناب جی، جی جی، السلام علیکم۔ پاکستانی ڈرامہ بھائی جان، کیسے ہیں آپ؟ ٹھیک ہیں؟ ویلکم ہمارے یوٹیوب چینل پہ۔ اللہ پاک آپ کو خوش رکھے بھائی جان۔ دل کی گہرائیوں سے ویلکم۔ کمنٹ کرو ٻیٹے یار۔ سیف ٹی وی آہدن سئیں، safe T V. Number share کیا تھا میں نے، بٹ شو ہوا کہ نہیں، یہ آمنہ بتائیں گی۔ جی جی، آمنہ رباب صاحبہ، آپ بتائیں، آپ نے نمبر سیف بھائی کا نوٹ کیا تھا یا نہیں؟ پاکستانی ڈرامہ کہتے ہیں، اللہ کا کرم ہے جی۔ آپ سناؤ؟ الحمدللہ بالکل ٹھیک بھائی جان، آپ سنائیں، ٹھیک ہیں، طبیعت سے ٹھیک ہے؟ سنائیں آپ، آپ کا چینل کیسا جا رہا ہے؟ حاجی راشد سیال فرام ملتان۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ راشد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ راشد بھائی، اے چینل بݨائی ودو کیا؟ ݙسائے ولا۔ یا تہاݙی درزی دی دکان کیویں ویندی پئی، ݙسائے ولا ہے۔ راشد بھائی وی ملتان دے ہن، سیف بھائی۔ ٻہوں اچھے درزی وی ہن، ٻہوں اچھے انسان وی ہن، ساݙے پیارے دوست ہن۔ اچھا جی، سیف ٹی وی آہدن، اتنا بڑا نیم جی، کیوں بھائی؟ پاک ڈرامہ۔ صحیح ڳالھ ہے، ایہا ڳالھ پچھݨا پوسی۔ راشد بھائی ݙساؤ، آہدن اے جیڑھا ناں وی ہوندے یوٹیوب چینل دا۔ پاکستانی ڈرامہ۔ راشد بھائی آہدن، بالکل سیٹ جا رہا ہے دکان، جا رہی ہے دکان۔ اچھا اچھا، ماشاءاللہ دکان اچھی ویندی پئی ہے، بہترین، ماشاءاللہ ماشاءاللہ۔ اللہ پاک تہاݙے رزق اچ برکت عطا فرماوے، ساݙے دعائیں راشد بھائی۔ سیف ٹی وی آہدن، جو لوگ لائیو سے جائیں گے، بتا کے جائیں گے۔ جی جی، بالکل بالکل، جو دوست لائیو سے جانا چاہیں وہ گڈ نائٹ لازم لکھنا، ٹھیک ہے نا؟ راشد خان، اچھا، راشد آہدے پئے سئیں، دلشاد جی کھڑا آہدا پئے، جی بھائی بالکل، جو آئی فون 6 ہے وہ سمال یعنی چھوٹا ہے، اینڈ جو آئی فون 6S plus ہے وہ بڑا ہے، بگ ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ اچھا، 6S plus مطلب وݙا ہے کجھ، صحیح ہے، صحیح ہے۔ سوتر واٹس ایپ ڈیٹا بند کیوں ہے؟ محمد پرویز یار، واٹس ایپ ڈیٹا میݙا بند تے کائنی، واٹس ایپ ڈیٹا میݙا آن ہے۔ اے ݙوہیں تے لائیو، ہک تے لائیو چلدی پئی، ٻئے تے تہاݙے کمنٹ پڑھدا ٻیٹھاں۔ واٹس ایپ آن ہے، ٹھیک ہے نا محمد پرویز؟ سیف ٹی وی آہدن، راشد خان ہک جوڑا سی ݙے مفت وچ۔ جی راشد بھائی، اپݨا راشد بھائی ݙیو حال۔ سیف بھائی آہدے پئن ہک جوڑا سی ݙیو مفت وچ، سی ݙیندوں کائنا، پیسے کائنا ݙیسن۔ اچھا جی، پاکستانی۔ راشد بھائی آہدن، میں نے خود نہیں بنایا چینل اور نہ مجھے اس میں انٹرسٹنگ بھی نہیں ہے زیادہ۔ اچھا اچھا، دوست تہاکوں بݨا ݙتے سی، تہاݙی دلچسپی وی کائنی چینل اچ۔ صحیح ہے، صحیح ہے، چلو۔ واہ واہ، کیا بات ہے۔ سیف بھائی آہدن، گھن آؤ سوٹ، سی ݙیندے مفت اچ۔ ہائے، جگر وݙا ہے راشد بھائی دا، آہدن، اساں حاضر ہیں، آپ کے بھائی حاضر ہیں۔ واہ واہ، محبتاں ہن راشد بھائی، تساں محبتاں ہن تہاݙیاں، مفت اچ جوڑا سی ݙیندے وے۔ اچھا، دلشاد جکھڑ آہدے پئن، آئی فون 6S plus کی پکچرز ملیر عبدالغفار سے لے سکتے ہیں۔ جی جی سیف بھائی، میݙے کنے تصویراں کھڑین آئی فون 6S plus دیاں، ٹھیک ہے نا؟ اے ملیر دلشاد جکھڑ صاحب نے دی I D تے لکھیا ودے ایم راشد، ٹھیک ہے نا؟ انہیں دا موبائل میݙے کنے رہ ڳئے تے تصویراں میݙے کنے کھڑین تھیاں۔ یار اے دلشاد، اے میݙا اپݨا پیارا دوست ہے سیف بھائی۔ رابطہ ہوندا پیا واٹس ایپ تے۔ آکھسن تے انہاں دو واٹس ایپ تے سینڈ کر ݙیساں۔ باقی کمنٹ کرو ٻیٹھے یار، سارے دوست کمنٹ کرو ٻیٹھے۔ سارے دوست، سارے دوست کمنٹ کرو ٻیٹھے یار۔ راشد بھائی آہدن چاند ٹیلر میں مارکیٹ کوٹ رب نواز وہاڑی روڈ ملتان یا میرا ادریس ہے آ جاؤ۔ ماڑا ادریس ہے آ جاؤ۔ اچھا اچھا، واہ واہ، ایڈریس we ݙس ݙتے نے سیف بھائی، ٹھیک ہے نا؟ وہاڑی روڈ دے اتے مطلب انہیں دکان ہے، سب شے ݙسی پئن ڈیٹیل۔ سیف ٹی وی آہدن آپ کا نیٹ سلو ہے یا ہمارا؟ کیویں سیف بھائی ݙسائے، کمنٹ وغیرہ لیٹ پڑھدا پیا، کیویں حال ہے؟ ݙسائے ولا ہے۔ میرا تے یار فل ہے کارڈ، ہک منٹ ݙیکھی گھناں۔ فل ہے، فل ہے، ہک ٹکا ہی گھٹ کائنی۔ اچھا جی، راشد آہدے، مس you صرف کہنے سے کچھ نہیں ہوتا، دل کے ٹکڑے ٹکڑے ہو جاتے ہیں کسی کو یاد کرتے کرتے۔ واہ واہ، پریشان ہے آپ کی یاد میں کچھ اس طرح کہ دن کو دل نہیں لگتا اور رات کو آنکھ نہیں لگتی۔ کیا بات ہے دلشاد جکھڑ صاحب، ٻئی ڳالھ کائنی، ٹھردے ٻیٹھوں۔ سارے دوست یار لائک کر چھوڑیسو، لائک کوں یار لائک لازم کرݨے، صرف حوصلہ افزائی تھی ویسی۔ یار سیف بھائی اور دلشاد خان اور راشد بھائی، میکوں ایویں لڳدے بھائی ہݨ لائیو کوں اینڈ کرݨا چاہیدا ہے۔ چنڳا بھلا ٹائم تھی ڳئے، تساں وی ایزی تھیوو۔ اچھا جی، سیف ٹی وی آہدن جی جی جانی۔ اچھا، راشد بھائی آہدن یار اس کا نیم کیسے چینج ہوگا؟ راشد بھائی، ایندا نیم چینج تھی ویسی، گوگل اکاؤنٹ تے ویسو نا، یا یوٹیوب وائی ٹی سٹوڈیو تے، یوٹیوب سٹوڈیو تے ویسو پئے، اتھوں وی چینج تھی ویسی، یا یوٹیوب تے ویسو پئے نا، یوٹیوب تے زور ݙیسو تے your channel ہوسی، your channel اچ ویسو تاں اتے لکھیا کھڑے، یا میکوں ݙسائے، میں تہاکوں مطلب ہے سکرین ریکارڈنگ بݨا تے میں تہاݙے ول ویڈیو بݨا تے بھیج ݙیندا، ٹھیک ہے نا؟ باقی مجاہد حسین آ ڳئے، سلام غفار بھائی۔ وعلیکم السلام مجاہد بھائی، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت ہے ٹھیک ہے؟ مجاہد بھائی تہاݙی فل خیر ہووے۔ ویلکم ہو ڳیا ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق تے، سرائیکی رونق تے۔ سیف ٹی وی آہدن ایڈٹ چینل پہ، چینل پہ ہوگا یار ایڈٹ، ٹھیک ہے نا؟ سیف بھائی ابھی آپ کو بتا رہے ہیں۔ سیف ٹی وی آہدن مجاہد آ گیا ہے۔ اے کوئی ٻیا مجاہد ہے یار، سیف ٹی وی۔ مجاہد کیا وجہ آج گم تھے؟ یار سیف بھائی، اے ٻیا مجاہد ہے، ٹھیک ہے نا؟ اے اپݨا دوست ہے۔ جی، باقی او جیڑھا ہے نا، او مجاہد سرائیکی لکھی ودے یوٹیوب چینل تے، مجاہد سرائیکی، ٹھیک ہے نا؟ او ہک یوٹیوبر ہے۔ اچھا سئیں، راشد بھائی آہدن، تھینکس بھائی جان، اگر نہ ہوا تو بتاؤں گا۔ چلو ٹھیک ہے سیف بھائی، اپݨا راشد بھائی ضرور ݙسائے میکوں ول، میں اگر تہاݙے کنے سیٹ نہ تھی آوے تاں ول میں تہاکوں سکرین ریکارڈنگ دے ذریعے سمجھا ݙیساں انشاءاللہ۔ سیف ٹی وی آہدن، اچھا یہ کوئی اور ہے؟ جی جی بالکل سیف بھائی، یہ واقعی کوئی اور ہے مجاہد۔ اوکے بھائی، پھر ہو جائے، اللہ حافظ۔ جی جی بالکل سیف بھائی، پچھے ہݨ اللہ حافظ کریندے ہیں۔ سارے دوست یار ہک ہک کمنٹ کرو، ول میں گھناں اجازت تہاݙے کنے، اجازت گھنوں تاکہ تساں وی سمو تے اساں وی۔ اچھا سئیں، مجاہد بھائی آہدن گڈ نائٹ۔ چلو گڈ نائٹ ہو ڳیا بھائی جان۔ مجاہد بھائی، اپݨا اے راشد بھائی، راشد بھائی گڈ نائٹ۔ کمال محبتاں، تساں اپݨا قیمتی ٹائم ݙتے وے ساکوں، بہت بہت شکریہ۔ اور اوندے بعد مجاہد حسین آہدن، ادا غفار بھائی ڄمائی ٻیٹھو۔ جی جی غفار، اپݨا مجاہد بھائی، کمال محبتاں وچ چس چیندے ٻیٹھوں، دوست احباب والا ٻیٹھے ہن، اساں کیوں نہ لائیو چلائی ونڄے۔ سیف بھائی دیاں محبتاں ہن، جیندی وجہ کن میں اڄ لائیو آیا۔ کمال محبتاں سیف بھائی، ہک دفعہ ول ٻہوں شکریہ۔ سیف ٹی وی آہدن، اللہ حافظ آل فرینڈز۔ سیف ٹی وی آہدن، آمنہ بتا کے نہیں گئی۔ جی جی بالکل، آمنہ واقعی ݙسا تے کائنی ڳیا۔ چلو اللہ پاک انہیں کوں سکھی صحت ݙیوے، آمین۔ سیف ٹی وی آہدن، اس پہ جرمانہ لگے گا۔ جی جی بالکل، جرمانہ لڳݨا وی چاہیدا ہے سیف بھائی، صحیح ڳالھ ہے۔ جی ہاں، سارے دوستو، یار ملیر دلشاد جکھڑ صاحب، تساں وی کمنٹ کریسو تے میں ول لائیو دا کراں اینڈ۔ راشد بھائی، اپݨا سیف بھائی آہدے پئن، اللہ حافظ۔ کمال محبتاں سارے دوستیں دا، جیڑھے اپݨا قیمتی ٹائم کڈھ تے ساکوں اپݨا قیمتی ٹائم ݙتے نے۔ بے حد میں مشکور ہاں، دل دے گہرائیں کنے مشکور ہاں۔ اور سپیشلی میں مشکور ہاں اپݨے پیارے دوست، پیارے بھائی جان جناب سیف ٹی وی صاحب دیاں۔ اللہ پاک سیف بھائی تہاکوں خوش رکھے، محبتاں اپݨا قیمتی ٹائم ݙتے وے۔ اور اوندے بعد محمد دلشاد جکھڑ صاحب، تساں اپݨا قیمتی ٹائم ݙتے وے، ٻہوں شکریہ۔ نوازش، بے حد محبتاں۔ مجاہد بھائی، اللہ پاک تہاکوں سلامت رکھے، تساں اڄ ساݙی لائیو تے آئے وے، بے حد شکریہ، ویلکم ہو ڳیا۔ اور اوندے بعد آمنہ رباب صاحبہ اور جتنے وی سارے دوست میری لائیو کوں اڄ کامیاب کیتے نے، بے حد شکریہ۔ میں سارے دوستیں دا بے حد شکریہ، مشکور ہاں۔ اللہ پاک سارے دوستیں کوں خوش رکھے۔ اور اوندے بعد محمد دلشاد آہدے، ملیر اگر آپ ایزی ہیں تو صبح ظہر پیر چلنا انشاءاللہ، صبح جانا میں گاڑی پہ لینے۔ چلو ٹھیک ہے، آ ونڄے، ویلکم۔ میں یار ایزی ہاں کل کوں۔ ملیر دلشاد، کل کوں میں ایزی ہاں، اگر تہاݙے ٹائم ہووے تاں ول آ ونڄے، چلو ٻٹاں گپاں لئی ویسوں۔ باقی خیر ہے، اللہ پاک خیر کرے، مسئلہ کائنی، آ ونڄے تابعدار، انشاءاللہ ڄلسوں پئے کٹھے ظہر پیر۔ اچھا سئیں، مجاہد حسین آہدن، اللہ حافظ، اللہ دی امان۔ سئیں مجاہد بھائی، کمال محبتاں، ٻہوں شکریہ، نوازش۔ ملیر دلشاد، تہاݙیاں محبتاں، اپݨا قیمتی ٹائم ݙتے وے، اور سارے دوستیں دا میں بے حد مشکور ہاں۔ تے ہݨ گھندے اجازت، اللہ حافظ۔